ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭكى بۈگۈنكى نەق مەيدان پروگراممىسىغا خۇش كەلدىڭىزلەر، ئەزىز قېرىنداشلار. مەن پەرھات يورۇڭقاش بولىمەن. ئالدى بىلەن ھەممىڭىزلارنى يۈرەكتىن سالاملايمەن. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن، ئەزىز قېرىنداشلار. بۇنىڭدىكى مۇشۇ ئېكران ئارقىلىق سىلەر بىلەن پات-پات كۆرۈشۈپ تۇرىمىز ۋە قۇربىمىزنىڭ يېتىشىچە مۇشۇ ئېكران ئارقىلىق سىلەرنى خىتاي ۋەزىيىتى، شەرقىي تۈركىستان ۋەزىيىتى ۋە شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىنىڭكى خەلقئارادىكى يۈزلىنىشىگە مۇناسىۋەتلىك يېڭى ئۇچۇرلار بىلەن ۋاقتى-ۋاقتىدا تەمىنلەشكە كاپالەتلىك قىلىپ تۇرىمىز، ئەزىز قېرىنداشلار. تۇنجى قېتىملىق نەق مەيدان پروگراممىسىدا مەن قايتا-قايتا ئىزاھلاپ ئۆتتۈم. بۈگۈنمۇ قايتا شۇنى بىر ئەسكەرتىپ قويۇشنى مۇۋاپىق كۆردۈم، ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تور تېلېۋىزىيەسى سىلەر كۆرۈۋاتقان ۋە شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ھەممىسى خەلقىمىزنىڭكى يۈرەك ساداسى، قەلب سىردىشى، ئەزىز قېرىنداشلار، ھەممىمىزنىڭكى ئورتاق مۈلكى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان ئاخبارات ۋاسىتىلىرىنىڭكى بىردىنبىر ھۇجۇم نىشانى بۇ يەردە مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى، يەنى خەلقىمىزگە پۈتمەس تۈگىمەس بالايىئاپەتلەرنى ئەپ كەلگەن، خەلقىمىزگە قارىتا ئومۇميۈزلۈك ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان فاشىست كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى بولىدۇ. بىز پەقەتلا مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئەپتى بەشىرىسىنى ئاچىمىز، ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرى، ھازىر سىلەر كۆرۈپ تۇرغان بۇ تور تېلېۋىزىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرى ھېچبىر زامان ئىچكى ئىختىلاپ، ئىچكى زىددىيەت، ئىچكى توقۇنۇشلارغا كىرمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇنىڭغا بىزنىڭ ۋاقتىمىزمۇ يوق. بۇنىمۇ سىلەرگە قايتا-قايتا ئەسكەرتىپ قويۇشنى مۇۋاپىق كۆردۈم. ئەزىز قېرىنداشلار، ئەلۋەتتە، بىز ھازىرغىچە مانا نەق مەيدان پروگراممىسى باشلىغاندىن ياقى بىز مۇمكىن بار، بىز پېشقەدەم سىياسىي پائالىيەتچىلىرىمىزنى، ئالىملىرىمىزنى، بۇنىڭدىن كېيىن دىنىي ئۆلىمالىرىمىزنى بۇ ئېكرانىمىزغا تەكلىپ قىلىش ئارقىلىق، ئۇلار ئارقىلىق سىلەرگە، سىلەر قىزىقىۋاتقان تۈرلۈك تېمىلاردا سىلەرگە مەلۇمات بېرىشقا تىرىشىپ كەلدۇق، غەيرەت قىلىپ كەلدۇق، ئەزىز قېرىنداشلار. بۈگۈنكى نەق مەيدان پروگراممىمىز ھەققىدىمۇ سىلەرگە بىر قانچە كۈن بۇرۇن ئالدىن بىر ئېلان بەرگەنتۇق. كۆپىنچىڭلارنىڭ خەۋىرى بار، بەزىڭلارنىڭكى بەلكىم خەۋىرى بولمىسا كېرەك. شۇنداق بولسىمۇ، بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى ئاساسلىق بىر تېمىسىنى قايتىدىن بىر سىلەرگە دەپ قوياي، ئەزىز قېرىنداشلار. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ، نەق مەيدان پروگراممىمىزنىڭ ئاساسىي تېمىسى ئۇيغۇر مىللىتى تېخىمۇ ئېغىر كۈنلەرگە بەرداشلىق بېرىش ئۈچۈن ھازىرلىنىشى كېرەك. يەنە بىر دەي، ئۇيغۇر مىللىتى تېخىمۇ ئېغىر كۈنلەرگە بەرداشلىق بېرىش ئۈچۈن ھازىرلىنىشى كېرەك. بۇ تېما، ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىزدىن، مىللىي ئۇستازلىرىمىزدىن مۇھەممەد ئىمىن ھەزرەت ئەپەندىم، يەنى ئاكىمىز تەرىپىدىن ئالدىنقى يەكشەنبە كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىچكى ئىشلار كومىتېتىنىڭكى مۇدىرى ھامۇتخان كۆكتۈرك ئەپەندىم تەرىپىدىن باشقۇرۇلۇۋاتقان ئۇيغۇرنەت ئورگدا ئېلان قىلغان ماقالىسىنىڭكى تېمىسى، ئەزىز قېرىنداشلار. بىز خۇددى ئالدىنقى قېتىم ئېلان بەرگىنىمىزگە ئوخشاش، بۈگۈن مۇشۇ سۆھبىتىمىز مۇشۇ تېمىنى چۆرىدىگەن ئاساستا بولىدۇ ۋە مۇشۇ تېما ھەققىدە سىلەرگە ئەتراپلىق تەپسىلىي مەلۇمات بېرىش ئۈچۈن مۇشۇ ئەسەرنىڭكى ئاپتورى، ئالدىنقى يەكشەنبە كۈنى ئېلان قىلىنغان بۇ ماقالىنىڭكى ئاپتورى بىزنىڭكى پېشقەدەم ئىنقىلابچىمىز ۋە مىللىي ئۇستازىمىز مۇھەممەد ئىمىن ھەزرەت ئاكىمىزنى بۈگۈن نەق مەيدان سۆھبىتىمىزگە تەكلىپ قىلدۇق. مانا، ئېكران ئالدىمىزدا مۇھەممەد ئىمىن ھەزرەت ئاكىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، مۇھەممەد ئىمىن ھەزرەت ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى سالامەت تۇردىڭىز؟ ئاتايىتەن ۋاقتىڭىزنى چىقىرىپ بۈگۈن بىزنىڭكى تەكلىپىمىزنى رەت قىلماي، بۈگۈنكى بىزنىڭ نەق مەيدان سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن ئىستانسىمىز نامىدىن، شۇنداق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نامىدىن سىزگە تەكرار-تەكرار مىننەتدارلىق بىلدۈرىمەن. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىزگە ۋە باشقا بىزنى سەير ئېتىۋاتقان، كۆرۈۋاتقان پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا سالام. ۋەئەلەيكۇم ئەسسالام، مەمتىمىن ھەزرەتكە. ئەزىز قېرىنداشلار، مەمتىمىن ھەزرەتكامنى ھەممىڭلار بىلىسىلەر، شۇنىڭ ئۈچۈن ئارتۇقچە تونۇشتۇرۇشنىڭ ھاجىتى يوق دەپ ئويلايمەن. بىزنىڭكى زاتەن ۋەتەندىمۇ ئەلگە تونۇلغان بىزنىڭ سېنارىستىمىز، ئەدىبىمىز ۋە داڭلىق بىزنىڭ مەشھۇر يازغۇچىلىرىمىزنىڭ بىرسى ۋە چەت ئەلگە ھىجرەت قىلغان كۈندىن تارتىپ، سائەتتىن تارتىپ ھازىرغىچە ئۆزىنىڭ ئۆتكۈر قەلىمى بىلەن شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق ھەرىكىتى ئۈچۈن ئىزچىل تۈردە كۈرەش قىلىپ كەلدى. بۇ جەرياندا نۇرغۇنلىغان، يەنى بىلىسىلەر، مەمتىمىن ھەزرەتكام ئاشۇ ھازىرغىچە ئىزچىل تۈردە خەلقئارا ۋەزىيەتنى، خىتاي ۋەزىيىتىنى، شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى، دۇنيا ۋەزىيىتىنى ئىزچىل تۈردە تەقىب قىلىپ، ئانالىز قىلىپ كەلگەن، كۆزىتىپ كەلگەن. كەلگەن بىزنىڭكى پېشقەدەم سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭكى بىرى. ھازىرغىچە بەلكىم مىڭلارچە پارچە بولسا كېرەك، مەيلى ئۇيغۇرچە بولسۇن، مەيلى تۈركچە بولسۇن، مۇشۇ مىللىي داۋايىمىزغا مۇناسىۋەتلىك، خىتاي ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك، شەرقىي تۈركىستان ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك نۇرغۇنلىغان نادىر ئەسەرلەرنى، نۇرغۇنلىغان ئىلمىي ماقالىلارنى يېزىپ، بۇنى ئېلان قىلىپ كەلدى ئۆتكۈر قەلىمى ئارقىلىق ۋە شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىزنىڭكى نەزەرىيىۋى، يېڭى نەزەرىيىۋى، زامانغا ماس، بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتىگە، دۇنيا كونجۇنكتۇرىگە ماس ھالدا يېڭى بىر نەزەرىيىۋى ئاساسنىڭ شەكىللىنىشىدىمۇ ناھايىتى مۇھىم رول ئويناپ كەلگەن پېشقەدەم ئۇستازلىرىمىزنىڭ بىرى. تەكرار خوش كەلدىڭىز دەيمىز، مەمتىمىن ھەزرەت ئاكا. خوش، ئەمدى بۈگۈن تېمىمىزگە كېلەيلى. بۇ تېمىڭىز ھەقىقەتەن، مەسىلەن، ئالدىنقى يەكشەنبە كۈنى بۇ ماقالىڭىز ئېلان قىلىنغاندىن كېيىن ناھايىتى قىزىقىش قوزغىدى ئەمدى. چۈنكى تېمىڭىز ھەقىقەتەن جەلپ قىلارلىق بىر تېما. خوش، مەمتىمىن ھەزرەت ئاكا، ماقالىڭىزنىڭ بېشىدا دەپسىز، مەسىلەن، 2016-يىلى بۇ 8-ئايدا چېڭ چۈەنگو، بۇ شى جىنپىڭنىڭكى ئۇيغۇرلارغا قارىتا بۇ باستۇرۇش، قىرغىنچىلىق ئېلىپ بېرىش بۇيرۇقىنى، ئەمرىنى يانچۇقىغا، چۆنتىكىگە سېلىپ، شەرقىي تۈركىستانغا كەلگەن ئەسلى قاتىل شى جىنپىڭ، چېڭ چۈەنگو ئىجرا قىلغۇچى دەپسىز. ئەمدى ھازىر مۇنداق بىر ئەھۋال بار-دە. ئەمدى مەسىلەن، ھازىر مەسىلەن، ئامېرىكىلىق ماگنىتسكىي قانۇنى بويىچە خىتاينىڭكى رەھبەرلىرىنى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارىتا ئىرقىي ئايرىمچىلىق، قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان خىتاي رەھبەرلىرىنى جازالاش دېگەن ۋاقتىدا چېڭ چۈەنگونىڭ گېپى بولۇۋاتىدۇ-دە بۇ يەردە ئاساسلىق ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بۇ چەت ئەل مەتبۇئاتلىرىدىمۇ ئاساسەن بۇ خۇددى ھېلىقى چېڭ چۈەنگو باش جىنايەتچىدەك بىر نېمىدە، چېڭ چۈەنگو كۆپرەك تەكىتلىنىۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ خەلقىمىزدىن بىر خاتا چۈشەنچە بار ۋەتەن ئىچىدىكى. مەن ژۇرنالىستلىق يۈرگەن ۋاقىتلىرىمدا دەيتتىم، ۋاي، جۇڭياڭنىڭ سىياسىتى ئالامەت ئېسىلتى، بەلەنتى، ۋاي، مۇشۇ تۆۋەندىكىلەر، تۆۋەندىكى باشلىقلار ئەسكى ئاقچى كۆكچى دەپ، مەركەزنى ناھايىتى ياخشى دەپ، سىياسىتى ياخشى دەپ، پەستىكى، ئۇنى ئىجرا قىلىۋاتقانلارغا گۇناھنىڭ ھەممىنى شۇلاردىن كۆرىدىغان بىر نېمە بار ئەمدى. ھازىر مەسىلەن بۇ ئامېرىكىنى ئوتتۇرىغا چىقىۋاتقان بۇ چېڭ چۈەنگونى جازالاش مەسىلىسى، شى جىنپىڭنىڭ گېپى يوق. بەزى مەتبۇئاتلاردىمۇ گۇناھنى ئاساسەن شى جىنپىڭغا، نېمە، بۇ چېڭ چۈەنگوغا ئاتىشى. بۇنداق بىر شارائىتتا سىز باش جىنايەتچى شى جىنپىڭ دەپسىز. بۇ ھەقتە بىر ئىزاھات بېرىپ ئۆتسىڭىز ئەمدى. ئەمدى مەن ئۇيغۇرلارنىڭكى بىر كۈن بولسىمۇ، بىر مىنۇت بولسىمۇ، بىر كۈننىڭ يورۇقىنى كۆرۈشىنى، زۇلۇمنىڭ بىراز بولسىمۇ يەڭگىللىشىنى كېچە-كۈندۈز تىلەپ كېلىۋاتقان بىرسى. بىراق بىز بۇ ئاچچىق رېئاللىقنى كۆرمىكىمىز لازىم. شۇنداق. ئەمدى بۇ غەرب مەتبۇئاتلىرىنىڭ ۋە ياكى ئامېرىكا كونگرېسسى، ياۋروپا كونگرېسسىنىڭكى ۋە ئىنسان ھەقلىرى خەلقئارالىق تەشكىلاتلىرىنىڭ چېڭ چۈەنگونى جاۋابكارلىققا تۇتۇشى، ئۇلار مېنىڭچە بىر ئىستراتېگىيە دەپ بىلىمەن. بىزنىڭكى ئۇيغۇرچىدا بىر گەپ بار. سۇنىڭ بېشى لاي بولسا، ئايىغى سۈزۈلمەيدۇ دەيدىغان. توغرا. چېڭ چۈەنگو تىبەتتە 5 يىل تەجرىبە قازاندى. تىبەتكە بارغاندىن كېيىن، دالاي لاما، بۇ چېڭ چۈەنگو تىبەتكە بېرىشنىڭ ئالدىدا پۈتۈن بۇ تىبەت بۇتخانىلىرىدا دالاي لامانىڭ رەسىمى بار ئىدى. دالاي لامانىڭ رەسىمىنى چۈشۈرۈپ، خۇ جىنتاۋنىڭ، ماۋنىڭ، خۇ جىنتاۋنىڭ رەسىملىرىنى ئاستى. ئۇ زامان خۇ جىنتاۋ بار ئىدى. مەجبۇر قىلدى ئېسىشقا. دالاي لامانىڭ رەسىمىنى چۈشۈردى، ھەتتا كۆيدۈردى. شۇنىڭ بىلەن بۇ تىبەتلىكلەر ئۆزىنى كۆيدۈرۈشكە باشلىدى. چۈنكى دالاي لاما تىبەتلىك ئۈچۈن ئۆزىنىڭكى تەڭرىنىڭ يەر يۈزىدىكى كۆرۈنۈشى، يەنى يېرىم خۇدا شەكلىدە بىلىدۇ، يەنى بۇ. ئۇلارنىڭكى ئېتىقاد، دىنىي ئېتىقادىدا. ئۇ بۈيۈك ھاقارەت، يەنى بۇ بۇتخانىلارغا، بۇ خۇ جىنتاۋنىڭكى، ماۋنىڭ، دېڭ شياۋپىڭنىڭ رەسىملىرىنى تاقىشى. شۇنىڭ بىلەن تىبەتتە بۇنىڭ قىلغان ئىشى، مەن چۈنكى شۇ تىبەتتىن يېڭى كەلدى چېڭ چۈەنگو دېگەن ۋاقتىدا بۇنى ئاراشتۇردۇم نېمىسىدىن. تىبەتكە بارغان ۋاقتىدىن ئىككىنچى كۈنىلا بۇ تىبەتلىكلەرنىڭ ھەممىنى توپلاپ، يەنى ئەڭ ئاكتىپلىرىنى، مۇشۇ نۇر بەكرىگە ئوخشاش ئىنسانلارنى يىغىپ، ھەتتا يېزىلاردىنمۇ ئەكېلىپ، يۇقىرى مائاش بىلەن ئۇلارنى ھېلىقى مائاشلاندۇرۇپ، ياخشى تەقدىرلەپ، ئىمكانلارنى بېرىپ، ماشىنىلارنى بېرىپ، تىبەتلىكلەرنى ئاشۇ پارتىيەگە قارشى ياكى ئىدىيىسى مەسىلە بارلارنى پاش قىلساڭلار يەنە مۇكاپات دەپ، مۇكاپات نېمىسىنى، ھېلىقى تۈزۈمىنى يولغا قويغان. شۇنىڭ بىلەن تىبەتلىكنى قىرىدىغان، تىبەتنىڭ قولى بىلەن تىبەتنى قىرىشنى ئۇ يەردە 5 يىل داۋاملاشتۇرغان. ناھايىتى نۇرغۇن تىبەتلىكلەر چىڭ چۈەنگونىڭ قولىدا قىرىلىپ تۈگىگەن. قېچىپ قۇتۇلغانلىرى زاتەن ئاشۇ دالاي لامانىڭ يېنىغا كەتتى. قاچان بارغانلىرى يولدا نۇرغۇنلىرى ئاشۇ قارلاردا، تاغلاردا ئۆلۈپ كەتكەنلەر بار. بۇنىڭكى شۇ، يەنى باشقا، خىتايدىن باشقا ئاز سانلىق مىللەتلەرنى قانداق زۇلۇم قىلىش، ئېزىش، روھىنى ئېزىش، يۈرىكىنى ئېزىش، قورقۇتۇش، قورقۇ سېلىشنى ئۇ يەردە 5 يىل تەجرىبە قىلغاندىن كېيىن، بۇنى شى جىنپىڭ ئۆزى تاللىدى. ھە، ئۇ تەجرىبە بار بىرى، بۇ يەنى مۇنداق قىلىسەن دەپ. سىياسەت، بۇ جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى سىياسىتىدە سىياسەت پەقەتلا بېيجىڭدا بەلگىلىنىدۇ. باشقىلار ئىجرا قىلىدۇ. ئەگەر ئۆزى كومپارتىيەگە سادىق بولۇپ، ئۆزى قىلسا بىلەن، ئۆزىنىڭ ئىشىنى، ھېلىقى، ئۆزىنىڭ سىياسەت بەلگىلىسە، ئۇنى ۋاڭ يى جۇڭياڭ دەيدىغان بىر ھېلىقى جىنايەت بار خىتايدا. ئاشۇنداق دەپ تۇتىدۇ. يەنى باشقا خىيانىتى يوق بولسىلا، باشقا گۇناھى بولمىسىمۇ، ۋاڭ يى جۇڭياڭ دېگىنى جۇڭياڭغا ئىتائەت قىلماي ئۆزى ئالدىغا ئىش قىلغان دېگەن گەپ يەنى، دە، بىز ئۇيغۇرچە تەرجىمە قىلساق. شۇڭا بۇنى ئالدىدىن ئالا پىلانلىغان. ھەتتا يالغۇز شەرقىي تۈركىستان ئىچىدىكى ئۇيغۇرلارنى ئەمەس، شەرقىي تۈركىستان تېشىدىكى، خىتاينىڭ ئىچىدىكى، ھەتتا چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى قانداق بىر تەرەپ قىلىشنى بۇلار ئالدىدىن پىلانلىغانلىقىنى كېيىن بىز پەرق ئەتتۇق. چىڭ چۈەنگونىڭ قولىغا بۇ پۈتۈن پروگراممىلارنى، پىلانلارنى تاپشۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئەۋەتتى. چىڭ چۈەنگو سادىچە، پەقەتلا شۇ نېمىنى ئىجرا قىلدى. شۇڭا دەيمىزكى، ئەسلى قاتىل شى جىنپىڭ. ئەمما جاللات، جاللات. ئۇ ئەمىرنى بەرگۈچى ئۇ، جاللات چىڭ چۈەنگو. توغرا، بۇ ناھايىتى ياخشى بىر ئانالىز. مەمتىمىن ھەزرەتكە مەن بۇ پىكرىڭىزگە ھەقىقەتەن قوشۇلىمەن. چۈنكى سۇنىڭ بېشى لاي دەيمىزغۇ. بۇ زاتەن مەركىزى بۇ پۈتۈن شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلغان پۈتۈن سىياسەتلەرنىڭ ھەممىسى، سىز ناھايىتى ئوبدان بىلىسىز، بۇ خىتاي مەركىزىي، خىتاي كوممۇنىستىك پارتىيىسى مەركىزىي كومىتېت سىياسىي بيۇروسى تەرىپىدىن بېكىتىلگەن نەرسە ئەمدى بۇ. بېكىتىلگەندىن كېيىن ئۇ ئىجرا قىلىدىغانلار پەقەت شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى ئىجرا قىلدى بۇنى. شۇڭا كۆپ ھاللاردا بۇ يەردە سىزمۇ مەنمۇ شۇ ئوخشاش پىكىردە، بەزى سىياسىي كۆزەتكۈچىلەرمۇ دەۋاتىدۇ. مەسىلەن، چىڭ چۈەنگونى جازالاشنى تەلەپ قىلىشىمۇ بۇ ئامېرىكىنىڭ بىر ئىستراتېگىيەسى بولسا كېرەك دەپ. چۈنكى بىز يەنە بىرسى جازالاشمۇ ئاسان بولدى ئەمدى. بىراز تۆۋەن، دەرىجىسى بىراز تۆۋەن بولغاندىكىن. خوش، مەمتىمىن ھەزرەتكە سىزنىڭ يازغان بۇ ماقالىڭىزدا دەپسىز، بۇ ناھايىتى دىققىتىمنى چەكتى مېنىڭكى. مەسىلەن، ئۇ چىڭ چۈەنگونى سىز 2016-يىل 8-ئاينىڭ 30-كۈنى خاتالاشمىغان بولسام، بۇ ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى بولۇپ كەلدى. كېلىپ، 31-چىسلا، بىر كۈن ئۆتكەندىن كېيىن، بۇ يەردە تۈركىيەدە ئىستىقامەت قىلىپ تۇرۇۋاتقان مىللىي ئىنقىلابچىلىرىمىزدىن ئابدۇقادىر ياپچان ئەپەندىمنىڭكى بۇ يەردە قولغا ئېلىنىپ، نازارەت ئاستىغا ئېلىنىشى، ھازىرغىچە نازارەت ئاستىدا تۈركىيەدە. بۇنى تىلغا ئاپسىز، بۇ نۇرغۇن ئادەملەرنىڭ دىققىتىنى جەلپ قىلدى. مېنىمۇ ئويلاندۇردى بۇ. بۇنى ئوتتۇرىغا قويۇشىڭىزدا، مەسىلەن، بىر قانداق بىر باغ ھېس قىلدىڭىز؟ مەسىلەن، مۇشۇ ئابدۇقادىر ياپچان ئۇستازىمىزنىڭكى قولغا ئېلىنىپ، نەزەربەند ئاستىغا ئېلىنىشى بىلەن بۇ چىڭ چۈەنگونىڭكى شەرقىي تۈركىستانغا ئاپتونوم رايونلۇق پارتكوم سېكرېتارى بولۇپ كېلىشى ئوتتۇرىسىدا قانداق بىر باغ بار دەپ قارىدىڭىز؟ بۇ خىتاينىڭ بۈيۈك تورنى بۈيۈك يايغانلىقىنىڭكى بىر سىگنالى. تۈركىيە بەلكىم بۇنىڭدىن خەۋەرسىز. ئەمما تۈركىيەگە بۇ ھېلىقى بۈيۈك بىر ئارىلىق بېرىلگەن ھەم قاتتىق بېسىم بولغان. چۈنكى تۈركىيەنىڭمۇ بۇ ھېلىقى پېتې تېررور ئۆرگۈتى دەيدۇ يا. بۇلارنى خىتاي ھەممىنى ھەر يەردە تۆشۈك-تۆشۈكتىن تۇتۇپ توپلىغان. ئەمما ئۇنى تۈركىيەگە بەرمىگە لازىم. تۈركىيەنىڭمۇ يالغۇز ئابدۇقادىر ياپچان ئەمەس، يەنى ئاينى ۋاقتىدا ماڭىمۇ، مېنىمۇ تۇتۇپ قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىپ رەسمىي ھېلىقى ساۋچىلىققا بەرگەن. مەنمۇ بايا بۇ ئىشلارنى ئۇراشتىم-دە. ئەمما مەن تۈرك ۋەتەندىشى بولغىنىم ئۈچۈن، بىز ھەم، يەنى ئاۋۇكاتلار بىلەن بۇ ئىشنى ھەل قىلغان بولدۇم. ئەمما ئابدۇقادىر ياپچاننى تۈركىيە مەجبۇر قالدى. ئۇنى شۇ بىر كۈن، چىڭ چۈەنگو 30-چىسلا 8-ئاينىڭ 2016دە، كېلىپ ۋەزىپىنى تاپشۇرۇپ ئالدى. 31-چىسلا ئابدۇقادىر ياپچان تۇتتى. مەن شۇ ۋاقتىدا بۇ ئىشنىڭكى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا بىر خاتىرە ئەنسىزلىك بولىدىغانلىقىنى ھېس قىلدىم. مەن يازغان ماقالىلىرىممۇ بار. ئەگەر ئوقۇغانلار بولسا، بەلكىم خاتىرىلەيدۇ بۇ، شۇ سىگنالنى بېرىپ. يەنە بۇ يەردە خىتايلار ئۇيغۇرلارغا بىر كۆزداغا بەرمەكچى. چەت ئەلدىكىلەرگىمۇ قول سالىمىز دېگەن سىگنالنى بەرمەكچى. ھەم ئەمەلىيەتتىمۇ ئۇنىڭدىن كېيىن مىسىردا، مەسىلەن، قول سالدى. نېمە بولدى؟ بۇ خىتاينىڭ دۇنيا خاراكتېرلىك بىر. ئەمما سىلەر تۇرۇۋاتقان گېرمانىيە، ياۋروپا، ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيەگە ئوخشاش بۇ تەرەققىي قىلغان دۆلەتلەردە، دېموكراتىك دۆلەتلەردە خىتاينىڭ چىشى پاتمايدىغانلىقىنى بىلىدۇ. ئۇ يەردىمۇ كۆپ ھېلىقى ھەرىكەتمۇ ئېلىپ بارالمايدۇ. شۇنداق، شۇنداق. ئەمما مۇسۇلمان دۆلەتلىرىدە ناھايىتى ئېغىر پەرىشانچىلىق، ئەنسىزچىلىكنى تۇغدۇردى. يالغۇز ۋەتەندىكىلەر ئەمەس، چەت ئەلدىكىلەرمۇ ناھايىتى ئەنسىزچىلىك ئىچىدە ياشىدى. ئەمما غەرب دۇنياسىدا سىلەرگە ئوخشاش خاتىرجەم ياشاۋاتقانلارمۇ شۇ ھېلىقى بۇ ئىسلام دۇنياسىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىڭلارنىڭكى ئەنسىزچىلىكىنى بىللە ياشىدىڭلار. بىردە ۋەتەندىكى بۇ قەدەر ئېغىر ھېلىقى شارائىت. يەنى بۇنىڭدىن كېيىنمۇ بۇ خەتەر تېز كۆتۈرۈلۈپ كېتىدۇ دېگىلى بولمايدۇ. شۇنداق، شۇنداق. مەسىلەن، مەن بۇرۇنمۇ دېدىم، ئۆتكەندىمۇ بىر يەردە يىغىندا دېدىم. ئۇنىڭ ئالدىدىمۇ مەن بۇ، مۇشۇ تۈرك قېرىنداشلارغىمۇ دېدىم. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا. دولقۇن ئەيسانى خىتايلار 20 يىل قىينىدى تېررورىست دەپ. بىز بىلەن باراۋەر ھېلىقى قىزىل بۈللېتەنگە چىقىرىپ. توغرا، توغرا. ئەمدى دولقۇن ئەيسانىڭكى ئۇنىڭدىن تېررورىست ئەمەسلىكىنى قىزىل بۈللېتەندىن خىتاي قالدۇردى. بىردە خىتاي شۇ ھېلىقى ئىنتېرپولنىڭ باشلىقى ۋاقتىدا. ئەمدى ھازىر دۇنيادا دولقۇن ئەيسا كىرەلمەي، بارالمايدىغان ئىككى دۆلەت بار، رۇخسەت قىلمايدىغان. بىرى خىتاي، بىرى تۈركىيە. تۈركىيە. بۇ بىر تراگېدىيە ھەقىقەتەن. ھە. يەنى بۇ، مۇشۇ ئەھۋاللارنى بىز، يەنى، ھېلىمۇ دەيمىز. چۈنكى مەن تۈرك ۋەتەندىشى. زامانىدا مەن ئىلتىجا قىلغان ۋاقتىمدا، ئۆزەل بىر نېمە بىلەن، يەنى ئالاھىدە بىر مۇئامىلە بىلەن ۋەتەنداش بولغانتىم، ئۇ زامان تۇرغۇت ئۆزەل ھېلىقى باشلىغان زامانىدا. خوش. مەن دېدىم، مەن ۋەتەنداش بولمايمەن، ۋەتىنىمگە قايتىپ كېتىمەن. بىراق ۋەتەنداش بولمايدىغان ماڭا مۇشۇنداق بىر بەلگە بولامدۇ دېسەم، ئۇلار كۈلۈپ كېتىپ، ئىچ-ئىچلىرى يوق، ئۇنداق ئىش يوق بىزدە. يا چىن ۋەتەنداشلىقىدا قالىسەن، ياكى تۈرك ۋەتەنداشى بولىسەن، ئىككىنىڭ بىرى. ئۇ زامان مەن چىن ۋەتەنداشى بولماقتىن تۈرك ۋەتەنداشى بولاي. چۈنكى مەن باشقا بىر دۆلەتكە ۋەتەنداش بولماقمۇ ئىستىمەتتىم. يەنى چۈنكى ۋەتىنىمگە قايتىپ كېتىمەن. بىر كۈنى كېتىمەن. ۋەتەنسىز تۇراي دەپسىز-دە، ۋەتەنسىزلىك نېمىسى بىلەن تۇراي، سالاھىيىتى بىلەن دەپسىز. ئەمدى تۈركىيەدە ئۇنداق قانۇنمۇ يوقكەن. شۇنداق. شۇڭا بىز تۈرك ۋەتەندىشى، تۈرك خەلقى ھەقىقەتەن ياخشى خەلق. تۈرك خەلقىگە ئاڭلاتساق، ھۆكۈمەتلەر تېگىشىپ تۇرىدۇ. بەزى بىزنىڭ پايدىمىزغا، بەزى خىتاينىڭ پايدىسىغا بولۇۋاتىدۇ ئىشلار. ئەمما تۈرك مىللىتى ھەقىقەتەن بىزنىڭ قېرىندىشىمىز. خوش. ئۇلار ئەھۋالدىن خەۋەر تاپسا، ھازىر مۇشۇ بىر ئىككى ھەپتىدىن بېرى مىدىراۋاتىدۇ. تۈركىيەنىڭ ھەر يېرىدە ھازىر ئاممىۋى تەشكىلاتلار، پارتىيىلەر، دەرنەك، ۋەقىپلەر، ئەنە مىدىراۋاتىدۇ. ئەمما بۇ مەن ۋەزىيەتكە بۇ ناھايىتى مۇھىم نېمىسىنى ئوتتۇرىغا قويدىڭىز. ھەقىقەتەن ئەمدى بۇ دېموكراتىك ئەللەرنىڭ سىستېمىسى باشقىچە. مەسىلەن، سىزنى 2003مۇ، 2004قۇ دەيمەن، 11 دەسلەپتە خىتاي 11 ئادەمنى دۇنياغا تېررورىست دەپ ئېلان قىلغان ۋاقتىدا. 2003، ھە. 2003مۇ؟ 2003. ئۇنداق بولغان ۋاقىتتا 11 ئادەم. بۇ سىز بار، مەسىلەن، ئاشۇلارنىڭ ئۈچىسى گېرمانىيەدە، بىرسى نورۋېگىيەدە، تۆتىسى ياۋروپادا ھازىر. مەسىلەن، ئۈچىسى گېرمانىيەدە، بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا، بىزنىڭ دوستىمىز، ئەلگە تونۇلغان سەنئەتكارىمىز ئالمۇت تۇرسۇن بار. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش بار. مانا ئاشۇ خىتاي ئاشۇ تېررورىست دەپ ئېلان قىلدى، قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلدى. بۇ گېرمانىيە ھۆكۈمىتى مىتمۇ قىلىپ قويمىدى. بۇ ھەتتا كېلىپ يا دولقۇننى ئىزدەپ، يا ئابلىمىتنى، يا ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمنى ئىزدەپ، بۇ خىتاي مۇنداق دەۋاتىدۇ، راستمۇ يالغانمۇ دەپ سوراپمۇ قويمىدى. دېمەك، خىتاينىڭكى بۇ يەردە ئەيىبلەشلىرىنىڭكى بۇ غەرب دېموكراتىك دۆلەتلىرىدە ھېچقانداق بىر ئېتىبارى يوق. چۈنكى ئىشەنمەيدۇ. ئۇ كوممۇنىستىك بىر رېجىم، بىر قانۇن دۆلىتى ئەمەس. ئۇنىڭدىن كېيىن ئۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى نېمىسى، ھېچقانداق بىر بېسىمغىمۇ ئۇچرىغىنى يوق. تەقىب قىلىش ئاستىغا ئۇچرىغىنىمۇ يوق، سوراق، سوئالغا ئۇچرىغىنى يوق. ئەمدى بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە ئەمدى بۇ تۈركىيە ئۇيغۇر خەلقىنىڭ نەزىرىدە ئىككىنچى بىر ۋەتەن ئەمدى. ئۇ تۈركىيە مۇقەددەس دەپ بىلىمىز بىز، پۈتۈن ئۇيغۇرلار، ياۋروپادا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ نەزىرىدىمۇ تۈركىيە بىز ئۈچۈن ناھايىتى مۇقەددەس. ھازىر مانا مۇشۇ ئەمدى ۋەتىنىمىز ئىنشائاللا ئازاد بولا، بىز كېيىن ۋەتىنىمىزدە پېنسىيەگە چىققان ۋاقىتتا ۋەتىنىمىزدە ياشاشقا نېسىپ قىلار جانابى ئاللا. ئەمما بىر مۇشۇ ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىسىمۇ كېيىن پېنسىيەگە چىقساق شۇ تۈركىيەگە بېرىپ ياشايمىز دەپ، ھازىر تاپقان تەگىنىگە شۇ تۈركىيەدىن يەر زېمىننى ئېلىپ، ھازىردىن باشلاپ شۇنىڭ تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. بۇ تۈركىيەگە بولغان سۆيگۈ، بۇ بىزنىڭ قەلبىمىزدە تۈركىيەنىڭ ئورنى باشقىچە. ئەمما بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە، ئۇ يەردە قوپۇپ، خىتاينىڭكى تېررورىست دەپ ئېلان قىلغان، سىياسىي جەھەتتىن تۆھمەت قىلغان بىزنىڭكى بەزى سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ تەقىب ئاستىغا ئېلىنىشى، ھەتتا نازارەت ئاستىغا ئېلىنىشى، بۇ ھەقىقەتەن بىزنى بىراز مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنى ئەپسۇسلاندۇرۇۋاتقان بىر نۇقتا، مەمتىمىن ئەزىز. ئەزىز قېرىنداشلار، ھازىر سىلەر كۆرۈۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭكى نەق مەيدان پروگراممىسى. بۇ پروگراممىمىزغا كېيىن قېتىلغان قېرىنداشلىرىمىزغا بۇنى بىر ئەسكەرتىپ قويۇشنى زۆرۈر تاپتىم. بىز ھازىر بۈگۈنكى سۆھبىتىمىزنى ھازىر مانا سىلەر كۆرۈپ تۇرغان بىزنىڭكى ھۆرمەتلىك پېشقەدەم مىللىي ئىنقىلابچىلىرىمىزدىن، مىللىي ئۇستازلىرىمىزدىن ھەم بىزنىڭكى داڭلىق يازغۇچىمىز، ئەدىبىمىز، سېنارىستىمىز، كۈرەشچىمىز مۇھەممەد ئىمىن ھەزرەت ئەپەندىم ئېكرانىمىزدا. سۆھبىتىمىز مۇھەممەد ئىمىن ھەزرەت ئەپەندىم بىلەن داۋاملىشىۋاتىدۇ. ئەزىز قېرىنداشلار، بايا تېخى مەمتىمىن ھەزرەت ئاكام ئۆزىمۇ دەپ ئۆتتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ كۆزىگە قادالغان بىر مىخ مەمتىمىن ھەزرەت ئاكام ھىجرەت قىلىپ چىققاندىن تارتىپ ھازىرغىچە ئاشۇ خىتاي ھۆكۈمىتى تەقىب قىلىشنى توختاتمىغان، بىر مىنۇتمۇ توختاتمىغان بىزنىڭ ئەڭ ئاساسلىق مىللىي كۈرەشچىلىرىمىزنىڭ بىرى. بايىمۇ پروگراممىنىڭ بېشىدا دەپ ئۆتتۈم، كېيىن كەلگەن قېرىنداشلىرىمىزغا قايتىپ ئەسكەرتىپ قوياي. ئەمدى ھازىرغىچە مۇھەممەد ئىمىن ھەزرەت ئاكام چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققاندىن بۇيان ئۆزىنىڭ ئۆتكۈر قەلىمى ئارقىلىق نۇرغۇنلىغان ناھايىتى ئېسىل ماقالىلارنى دۇنيا ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك، شەرقىي تۈركىستانغا مۇناسىۋەتلىك، خىتاي ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك ۋە داۋايىمىزنىڭكى يۆنىلىشىگە مۇناسىۋەتلىك نۇرغۇنلىغان قىممەتلىك ئەسەرلىرى ئارقىلىق، مەسىلەن، تۈركچە يازدى ھەم تۈرك دۇنياسىغا، ھەم تۈركىيە خەلقىگە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى ئاڭلىتىشتا ناھايىتى زور پىداكارلىق كۆرسەتتى. ھەم بىزنىڭكى مۇھاجىرەتتە ئېلىپ بېرىلىۋاتقان شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭكى يېڭى نەزەرىيە ئاساسىنىڭ شەكىللىنىشىدە، زامانغا ماس كېلىدىغان يېڭى نەزەرىيە ئاساسىنىڭ شەكىللىنىشىدىمۇ ناھايىتى كۆپ رولى بولغان. بىلىسىلەر، مەمتىمىن ھەزرەت ئاكامنى خىتاي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ۋە 11 ئادەم بىلەن قوشۇپ 2003-يىلى دۇنياغا تېررورىست دەپ ئېلان قىلغان. يەنە مەمتىمىن ھەزرەت ئاكام چەت ئەلدە ئېلىپ بارغان ئۆزىنىڭكى كۈرەشلىرى ئارقىلىق ھەم خەلقئاراغا، ھەم مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىگە ئۇيغۇر خەلقىنىڭكى مىللىي ئىرادىسىنى نامايان قىلغان. بۇ مىللىي ئىرادىنى نامايان قىلىش ناھايىتى مۇھىم، ناھايىتى مۇھىم. بۇ مىللىي ئىرادىسىنى نامايان قىلغان بىزنىڭ پېشقەدەم ئۇستازلىرىمىزنىڭ بىرى. خوش، مەمتىمىن ھەزرەت ئاكا، سۆھبىتىمىزنى داۋام قىلايلى. كېيىن كىرگەن قېرىنداشلىرىمىز بىراز ئەسكەرتىپ قويۇش. بۇ تۈركىيەنىڭدىن گەپكە كەلدۇق، بىراز قوشۇپ قوياي. خوش، بىراز توختىلايلى. بۇ ئارىدا ھەقىقەتەن ناھايىتى سىقىنتىلىق كۈنلەر بولدى تۈركىيەدە. خوش. سىز تۈركىيەگە كەلگەندە ئەيسا ئەپەندىم ھاياتتى. شۇنداق. ئەيسا ئەپەندىممۇ يەنى تۈركىيەنى بىزنىڭ ئاللادىن قالسا سېغىنىدىغان يېگانە ئىستىنادگاھىمىز. شۇ گەپنى ئاغزىدىن چۈشۈرمەيتتى. ناھايىتى نېمە بىلەتتى. توغرا. ھەتتا بىزگىمۇ شۇنداق نەسىھىتى بارتتى. تۈركىيەگە زەرەر كېلىدىغان ھېچقانداق ئىشنى قىلىپ قالمايلى، ئوغلۇم. چۈنكى تۈركىيە بىر تۈرك دەۋلىتى. مۇستەقىل، پۈتۈن دۇنيا تۈركلىرىدىن پەقەت مۇشۇ يەردە ئۇ ھېلىقى نېمە قىلالايدۇ، راھەت ئېتەلەيدۇ. شۇڭا تۈركىيەنىڭ ئەگەر زەرەر بولسا، بىزگە بولسۇن، دوغۇ تۈركىستانغا، تۈركىيەگە بولمىسۇن. دەتتى. بىزمۇ يەنى تۈركىيەنى سۆيدۇق ئۆزىمىزنىڭ ۋەتىنىدەك. چۈنكى بىز مۇشۇ يەرگە كېلىپ، مەن تۈركىيەدىن باشقا يەرگە كېتىش نىيىتىممۇ بولمىدى. ھەتتا ئاشۇ تۈركلەرمۇ ئۆزى دەيدۇ، تۈرك قېرىنداشلىرىمىز. بۇ تۈركىيە ئىنسانلىقنىڭ ۋىجدانى دەپ. شۇنداق. ئانادولۇ ئىنسانلىقنىڭ ۋىجدانى دەيدۇ. شۇنداق، شۇنداق. مەنمۇ شۇنىڭغا ئىشىنىپ، 30 يىلدىن بېرى مۇشۇ يەردە ياشاپ كەلگەن ئادەم. ئەمما كېيىنكى بىر ئىككى يىلدا بىز مۇسۇلمان دېگەن ئەڭ ياخشى مۇسۇلمان جامائەت، مىللەتچى دېگەن پۈتۈن دۇنيا تۈركلىرىنىڭكى قۇرتۇلۇشى ئۈچۈن، ئازاد بولۇشى ئۈچۈن كۈرەش قىلىمىز دەپ، ئاشۇ كېچە-كۈندۈز ئىشلەۋاتقان ئاشۇ مىللەتچى پارتىيىلەر، شۇنداق كىشىلەرنىڭ مۇشۇ ئاخىرقى بىر يىل ئىچىدە بۈيۈك قىرغىنچىلىق بولاۋاتقان بىر شارائىتتا بىر ئېغىز ئاۋازى چىقمىدى. مەن دېدىم بۇلارغا بەزەن كۆرۈشكەندە. يازمىدىم، يازماقچى ئىدىم، تۈركلەر دېدى، يازما، ئەنە، سەن نېمە قىلمايسەن، بىز ئاڭلىدۇق، بىز يەتكۈزۈپ قويايلى باشقىلارغا دېدى. مەن دېدىم، ئىنسانلىق، ئانادولۇ ئىنسانلىقنىڭ ۋىجدانى دەيمىز. مۇشۇنىڭغا مەن ئىشىنىپ كەلگەن. ھازىر شۆبۈنلىنىشكە باشلىدى. مەن ئانادولۇدا ئىنسانلىقنىڭ ۋىجدانىنى ئىزدەپ يولغا چىقىمەن يېقىندا. قولۇمغا بىر مەشئەل ئېلىپ. نەدە بۇ ۋىجدان؟ دەپ. چۈنكى بىز مۇشۇنداق ئېغىر شارائىتتىكەن، بەزى دىندار، مۇشۇ مۇھاپىزىكار دېگەن گېزىتلەر بىزنى يالغانغا چىقىرىپ، خىتاينى راستقا چىقىرىپ، ماقالىلارنى يازدى، خەۋەرلەرنى بەردى. ئاشۇ كۆشە يازارلىرى دەيمىز بۇ يەردە. يەنى كۈنلۈك مۇشۇ گېزىت ۋە نېمىلەردە، ئىنتېرنېت گېزىتلىرىدە كۈنلۈك ماقالە يازىدىغان 4000دىن ئارتۇق ستون يازغۇچىسى بار. يا بىرسى بىر كۈن يازسا شۇلارنىڭكى، يا يەنە كۈندە 50-60 دانە ماقالە چىقىدۇ شەرقىي تۈركىستان ھەققىدە. ئەمما ھېچقانداق بىر نېمە بولمىدى. بار، بەك ئاز. ئاز. بەك بولدى. بىز شەرقىي تۈركىستاندىكى، مەن زاتەن تۈركچە يازىمەن. مەن 20-30 ماقالىنى تۈركچە يازسام، بىر ماقالىنى ئۇيغۇرچە يازىمەن. چۈنكى ئۇيغۇرلارغا ئۆزىگە ئۆزىنى چۈشەندۈرۈشنىڭكى كېرىكى يوق، بىلىدۇ زاتەن. شۇنداق، شۇنداق. مەن بۇ تۈركلەر چۈشەنسۇن دەپ كۆپ يازدىم. ئاڭلىسۇن، بۇلار قېرىنداش، بىلسۇن دەپ. شۇنداق شارائىتتا ئاشۇ چوڭ تۈرك گېزىتلەر بۇلار يالغان ئېيتىدۇ، يالغان، تامام سولچىلار دېسۇن. يەنى كوممۇنىستلار بار، كوممۇنىست سولچىلارنىڭ گېزىتلىرى بار، تېلېۋىزيونلىرى بار. ئۇلاردىن ئاغرىنمايمىز، چۈنكى ئۇلار خىتايدىن پۇل ئالىدىغان ئىنسانلار. شۇنداق. ئەمما مۇشۇ دىندار، مىللەتچى دېگەن كېسىمنىڭكى چوڭ گېزىتلىرى مۇشۇ ئامېرىكا، ھېلىقى BBC مۇشۇلارنىڭكى خىتاي بىلەن، چىن بىلەن بۇ تۈركىيەنىڭ ئارىسىنى ئاچماق ئۈچۈن قىلغان نېمىلىرىگە بەزى مۇشۇ بىز نېمە قىلساق بولمايدۇ. بۇلارنىڭ دەپ يۈرگەن گەپلىرى يالغان. ھە. بۇ ئۇنداق ئەمەس. ئۇيغۇرلار ناھايىتى ياخشى ياشاۋاتىدۇ. دەپ بىزنى يامانلاپ، ئاشۇ ئارا-سىرا ھېلىقى يېزىپ كېلىۋاتقان ئىنسانلار بار. بىردە خىتاينىڭ مۇشۇ يەردە ئىستانبۇلدا رادىيوسى بار. شۇ رادىيوسىدا سۆزلەۋاتقان مۇشۇ تۈرك يازغۇچىلار بار. شۇنداق. گېزىتچىلەر بار. يا، شۇ خىتاينى ماختاپ. تامام ماختىسۇن. پۇلنى بەرگەندىكىن ماختىسۇن. ئەمما بىزنى يالغانغا چىقىرىپ، كۆتۈلەر، تۈركچىدە كۆتۈلىدى دەيمىز يا، يامان، يامانلىدى دەيمىز يا. كۆكسى يالغانچىغا چىقىرىدىغانغا تامام، چىقارساڭمۇ چىقار. ئىسپات قوي، پاكىتىنى قوي. بىزنىڭ يازغانلىرىمىزنىڭ، ئوتتۇرىغا قويغانلىرىمىزنىڭ قايسى يالغان؟ بۇنى دە. مەن ھاياتىمدا خىتاي ھەققىدە ناھايىتى كىتاب يازدىم، ماقالىلارنى يازدىم، تۈركچە يازدىم، ئۇيغۇرچە يازدىم. ھەممىسىنىڭ پاكىتىنى كۆرسىتىپ بېرىمەن. مەن خىتاينى ئۇنداقچى خىتاي، بۇنداقچى خىتاي دەپ تىللىمىدىم. ئادەم تىللاش بۇ ئەخلاقسىزلىق. ھەر نەرسىنى پاكىت بىلەن بولۇپمۇ تۈركچە يازغاندا ئۇنىڭ ئاشۇ مەنبەسىنى قويۇپ ئاستىغا پاكىت بىلەن يېزىۋاتىمىز. يەنى سەن يالغان دېسەڭ، ئۇنىڭ پاكىتىنى قوي. ھېچ بولمىسا. يەنى بۇ مۇشۇ ئاخىرقى دەۋرلەردە، يەنى بىزنى، يەنى كۆڭلىمىزنى رەنجىتكەن ئەھۋاللار بولدى بۇ يەردە. ھەقىقەتەن، مەن سىز سۆزىڭىزنى قىستۇرۇپ قويغۇم كەلدى. مەسىلەن، مېنىمۇ قاتتىق ئەپسۇسلاندۇرۇۋاتقان بىر نۇقتا مۇشۇ. مەسىلەن، ھازىر غەرب مەتبۇئاتلىرىغا قاراپ بېقىڭ. ئاشۇ ۋاشىنگتون پوستى گېزىتى. ئاشۇ ھەر ھەپتىدە دېگۈدەك، ھە، شۇ نېمىدە، ياۋروپانىڭ ئەڭ ئاساسلىق مەتبۇئاتى. مەسىلەن، ھازىر گېرمانىيەنىڭكى ئاساسلىق مەتبۇئاتلىرىدىمۇ ئۇنىڭدا بولمىسا بۇ ھەر كۈنى دېگۈدەك مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى، بولۇپمۇ جازا لاگېرلىرى مەسىلىسىنى تىلغا ئېلىۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە بىر مەسىلە نېمە دېسىڭىز، بۇ دېموكرات ياۋروپا ئەللىرىدىكى، غەرب دۆلەتلىرىدىكى مەتبۇئاتلارنىڭ ھەممىسى ئاساسىيەتتە مۇتلەق، ھېلىقى، باغымسىز دەيمىز، مۇستەقىل ئەمدى. ھۆكۈمەتلەرگە بېقىنمايدۇ. مۇستەقىل ھەرىكەت قىلدى. ئەمدى بۇ تۈركىيەدە چاتاق يېرى شۇ، مۇنداق كۆپ قىسىم مەتبۇئاتلارنىڭ ھەممىسى شۇ ھۆكۈمەتكە بىراز نېمە ئىكەن، باغلىق، ھاكىمىيەت بېشىدىكى، ئىقتىداردىكى پارتىيەگە بىراز باغلىنىپ قالغان ئىكەن. شۇ ئاغزىغا قارايدىكەن، ئۇلارنىڭ دىپلوماتىك سىياسىتىگە قارايدىكەن. مەسىلەن، يېقىندا بىر قايسى بىر گېزىتنىڭكى نېمىسى، ستون يازغۇچىسى، كۆچە يازارى دەيمىز، بىر ماقالە يېزىپتۇ. ھەقىقەتەن ئۇنىڭدا دەپتۇ، ھازىر جازا لاگېرلىرىدىكى قازاقلار قازاقىستان ئىگە چىقىۋاتىدۇ دەپتۇ. قىرغىزلارغا قىرغىزىستان ئىگە چىقىۋاتىدۇ دەپتۇ. ئەمدى قوپاپ ئۆزبەكلەرگە ئۆزبېكىستان ئىگە چىقسۇن دەپ ئۆزبەكلەر، چەت ئەلدە ياشاۋاتقان ئۆزبەكلەر ئۆزبېكىستاننىڭ پىرېزىدېنتىغا خەت يېزىپتۇ دەپتۇ. ئەمدى بۇ ئۇيغۇرغا كىم ئىگە چىقىدۇ بۇ يەردە؟ بىز ئىگە چىقىشىمىز كېرەك تۈركىيە جۇمھۇرىيىتى ئۇيغۇرلارغا بۇ يەردە. ئۇلارنىڭ دۆلىتى يوق ئىگە چىقىدىغان ھازىر. شۇڭا بىز ئىگە چىقىشىمىز كېرەك دەپتۇ. يەنە بىرسى بۇ تۈرك مەتبۇئاتىدا ئەڭ كۆپ ماقالە، ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدىكى ماقالە بۇ ئىشچى پارتىيىسىنىڭ ئايدىنلىق گېزىتىدە چىقىۋاتىدۇ. ئەمما چاتاق يېرى، سىز دېگەندەك، پۈتۈنلەي پاكىتنى بۇرمىلاپ، مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنى ئاقلاپ، گۇناھنى ئۇيغۇرلارغا ئارتىپ، خىتاينىڭ ئاغزى تەلەپپۇزى بىلەن ئۇيغۇرلارنى تېررورىست قىلىپ كۆرسىتىپ، بۇ شەكىلدە قىلىۋاتىدۇ. بۇمۇ تۈركىيەدە نۇرغۇن تۈرك، يەرلىك تۈرك خەلقىنىڭكى كاللىسىنى قايمۇقتۇرۇۋاتقان بىر نەرسىلەر. بازار تاپىدۇ، بازار تاپىدۇ. ھەقىقەتەن بۇ ئېچىنىشلىق بىر ئەھۋال ئەمدى. سىزچە بۇ ئەھۋال، تۈركىيەدىكى بۇ خىل ئەھۋال، ئەمدى بىزنى ئەپسۇسلاندۇرۇۋاتقان بۇ خىل ئەھۋال قانچىلىك داۋاملىشار؟ بۇنىڭدا بىر ئۆزگىرىش بولۇش ئېھتىمالى بارمۇ سىزچە؟ مەنچە بۇ ئۆزگىرىدۇ. ئەمما دەرھاللا ھېلىقى نېمە قىلماسلىقى مۇمكىن. مۇشۇ يىل ئىچىدە تۈركىيەدىن، مۇشۇ ئەڭ ئاخىرىدا بىر پارلامېنت باشقانى كەتتى يا، ھېلىقى بىزنىڭكى تېخى بىر ئىككى-ئۈچ كۈن ئالدىدا بېرىپ، توغرا. جەڭگە بېرىپ كەلدى. خىتايغا چىقىپ كەتكەن. 10دىن ئارتۇق مىنىستىر ۋە ئۇنىڭ ئۈستى دەرىجىلىك ئەمەلدارلارنى خىتاي چاقىردى. ئارقا-ئارقىدىن چاقىرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ساۋچى، ھاكىم دەيمىز، بۇ ھېلىقى ئاشۇ مەملىكەتتە پايەننىڭكى، ھېلىقى جەن تايەننىڭ سوتچى بىلەن تەپتىش دېگەن گەپتۇ. ھە، ھە، تەپتىش، ھە، ھە. ھە، تەپتىش. ھە. ئاشۇنىڭ چوڭ ئادەملىرىنىمۇ چاقىردى. مەسىلەن، ئۇلارنى خىتايچە ئۆگىتىمىز دەپ، ھەر بىرىگە 35 ئانداق سان بېرىپ، ئارىدا بىر ناھايىتى جىق ئادەم تىزىملىتىپتۇ، بىكارغا پۇل بېرىدىغان بولغاندىكىن. ھە، بېرىپ ئوقۇتىمىز دەپ نېمە قىلىۋاتىدۇ. بۇ ئۇزۇن مۇددەتلىك بىر نېمە. چۈنكى ھەر يەردە سوت بولسا، سوتچى نېمە قىلىدۇ. خىتايلار ناھايىتى ئۇستا. بۇرۇن تۈركىيەدە ئارمىيە ناھايىتى كۈچلۈكتى. ئۇ ۋاقتىدا ئارمىيەگە يېڭى قورال تېخنولوگىيەسىنى بېرەتتى. ئارمىيە نېمىگە بېسىم ئىشلىتەتتى؟ ھۆكۈمەتكە. ھازىر ئارمىيەنىڭ ئۇنداق كۈچى، سىياسىي كۈچى قالمىدى. شۇڭا سىياسەتچىلەرنى چاقىرىپ، مېھمان قىلىپ، نېمە قىلىۋاتىدۇ. يەنى بۇ يەردىمۇ تۈركىيەدە سىياسەتچىلەرنىڭكى كۆپىنچىسى زاتەن ۋىجدانى بار ئىنسانلار، خىتاينىڭ نېمىسىگە ئېسىلىپ كېتىدىغان نېمىدە ئەمەس. ئەمما خىتايلارنىڭ تىلى تاتلىق. تىجارەتنى ئالدىنقى پىلانغا قويىدۇ. ھەم ئۇلار بارغانلارنىڭ ھېچبىرى شەرقىي تۈركىستانغا بارمىدى. ھەم بارغۇزمايدۇ. شۇڭا بىر خىل خاتا نېمىدە. بىز ئۇنداق ياتۇرۇم قىلىمىز، مۇنداق ياتۇرۇم. مەسىلەن، خۇاۋېي. خۇاۋېينىڭ مۇشۇ ئاندا ئامېرىكىدا ھېلىقى بىر ئىككىنچى باشلىقىنى، ئاشۇ خۇاۋېينىڭ باشلىقىنىڭ قىزىنى تۇتتى يا. توغرا، توغرا. سوتلاۋاتىدۇ كانادادا. ھە، كانادا. ئامېرىكا تۇتۇڭلار دەپتۇ. چۈنكى ئامېرىكىنىڭ تېخنولوگىيەنى ئوغرىلىغان. بۇنى ياپونىيە تۈنۈگۈن تېخى ئېلان قىلدى. دۆلەت دائىرىلىرىدە خۇاۋېينىڭكى ھېلىقى نېمىلەرنى، مەھسۇلاتلارنى ئىشلەتمەسلىك ھەققىدە. ئەنە جىق دۆلەتلەر بۇنى نېمە قىلىۋاتىدۇ، ياۋروپادىمۇ. ئەمما تۈركىيەدە مۇشۇ ئۈچ بۈيۈك ئوپېراتور بار، تۈركسەل، تۈرك تېلېكوم، ۋودافون. بۇنىڭ 6500، يوق، 65 مىڭغۇ دەيمەن. نېمە بار؟ باز ئىستاتسىيونى دەيدۇ، يەردىكى ئاشۇ ئىستاتسىيونلار، ئۇ بولمىسا تېلېفون سۆزلەشكىلى بولمايدىغۇ. شۇلارنى خۇاۋېي سېتىۋالدى. ھازىر تۈركىيەدە كىم بىلەن كىم سۆزلەشسە، ھەممىسىنى تىڭشىيالايدۇ. توغرا. چۈنكى ئۇلار 17 مىليارد ياتۇرۇم ياتۇرىمىز 5 يىلغىچە دېدى. توغرا. يا، بۇ نەرسىلەر ئەمدى تۈركىيەنى دەيدۇ، بۇلار بىزگە مەبلەغ سالىدۇ دەپ. ئەمدى بۇ ئايرىم مەسىلە، ھازىر نېمىنىڭ ئىچىدىن چىقىپ كېتىپ قالدى. شۇنداق، ھازىر تېمىدىن چىقىپ، نېمە قىلىپ، بۇلارنى كېيىن بىر نېمىدە سۆزلىشەمىز، ئەلۋەتتە. تۈرك خەلقى ھەقىقەتەن بىزنىڭ قېرىندىشىمىز، يەنە بۇ كۈنلەر تۈزۈلىدۇ يەنى. ئاستا-ئاستا مەنچە نېمە بولىدۇ. بۇ قېتىم مۇشۇ بىزنىڭكى پارلامېنت باشقانى بىنالى يىلدىرىم بۇ لى كېچاڭغىمۇ، يەنە ھېلىقى ئاشۇ خىتاي پارلامېنتىنىڭ باشقانىنىڭ يېنىغا كىرگەندىمۇ ھەر ئىككى يەردە بۇ ئۇيغۇر مەسىلىسىنى قويۇپتۇ. بۇلار بىزنىڭ قېرىندىشىمىز، بۇلارنىڭ ياخشى ياشىمىسىنى ئىستەيمىز دېگەن نەرسىنى قويۇپتۇ. ئۇنى باراۋەر بولغان گېزىتچىلەر يازدى. دېمەك، ھۆكۈمەتمۇ بۇنىڭ پەرقىگە بېرىپ، يەنى تۈركىيەنىڭ سۈكۈتتە تۇرۇشىدىن پايدىلىنىپ، ئۇيغۇرلارنى ناھايىتى جىق قىيىن قىستاقتا مۇشۇنداق قىرىپ كېتىۋاتقانلىقىنىڭكى نېمىسىگە باردى ھەرھالدا. بۇندىن كېيىن بەلكىم بىر بۇنىڭغا سىياسەت قويىدۇ، تاۋۇر قويىدۇ دەپ ئۈمىدىمىز بار. ئىنشاللا، مەمتىمىن ھەزرەتكە، شۇ باھانىدە تۈركىيەنىڭكى ۋەزىيىتى ھەققىدە سىز بىلەن بىراز مۇڭدىشىۋالغان بولدۇق. ئايرىم بىر تۈركىيە ۋەزىيىتى ھەققىدە، ئۇيغۇر داۋاسىنىڭ تۈركىيەدىكى تەرەققىيات ئەھۋالى، ئۇنىڭ تارىخى نېمىسى ھەققىدە سىز ناھايىتى ئوبدان بىلىسىز. ئىنشاللا بىز بۈگۈن سىزنى ئېكرانغا چىقىرىۋالدۇق. ئەمدى قويۇپ بەرمەيمىز سىزنى. بۇنىڭدىن كېيىن پات-پات مۇشۇ ئېكران ئارقىلىق پات-پات سىز بىلەن سۆھبەتلىشىمىز. بايىمۇ مەن دېگەنتىم، سىزنىڭكى ماقالىڭىزنىڭكى تېمىسى، بىز ئېلان بەرگەندىمۇ بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسىي تېمىسىنىڭكى ئۇيغۇر مىللىتى تېخىمۇ ئېغىر كۈنلەرگە بەرداشلىق بېرىش ئۈچۈن ھازىرلىنىش كېرەك دېگەن تېما ئىدى. بۇ مەمتىمىن ھەزرەتكە سىز بۇ ماقالىڭىزنى يەكشەنبە كۈنى ئېلان قىلدىڭىز. قالغاندىن كېيىن بەزى ئىنسانلاردا بەزى سوئاللار پەيدا بولدى ئەمدى. مەندە سورىغانلار بولدى. تېخى بۈگۈن. مەسىلەن، دەيدۇ، بۇ ھازىر 3 مىليوندىن ئارتۇق ئادەم، شەرقىي تۈركىستان ھازىر بىز ئۈستى ئوچۇق تۈرمە. 3 مىليوندىن ئارتۇق ئادەم جازا لاگېرلىرىدا. يەنە بەزى بىزنىڭ ئۇيغۇرلارنى، جازا لاگېرلىرىدىكى ئۇيغۇرلارنى خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىدىكى جازا لاگېرلىرىغا ئاپىرىۋاتىدۇ. ئەمدى بىزنىڭ تارىخىمىزدا، ئۇيغۇرلارنىڭ تارىخىدا بېشىمىزغا بۇنىڭدىن ئارتۇق بىر كۈلپەت، بۇنىڭدىن ئارتۇق بىر ئېغىر كۈن كەپ باقمىغان. ئەمدى يەنە قانداق ئېغىر كۈن كېلەر دەيدىغان بىر كاللىسىدا بىر سوئال باركەن. سىز نېمە ئۈچۈن بۇ سوئالنى قويدىڭىز؟ نېمە ئۈچۈن بۇ سوئالنى قويۇشىڭىز، بۇ تېمىنى قويۇشىڭىزدىكى ئاساسلىق نېمىڭىز، نېمە مەقسىتىڭىز ئەمدى؟ شۇندى، بۇ ئېغىر كۈننى، يەنى كۈتۈش، يەنى تەخمىن قىلىشىمىزدىكى سەۋەب، شۇ ئاندا 3 مىليون دەيلۇق، 2 مىليون دەيلۇق، قانچە مىليون بولسا بولسۇن، ئۇيغۇرلارنى بىر كۈن قويۇۋېتىشكە مەجبۇر. بۇلارنى قويۇۋېتىشكە مەجبۇر. ئاستا-ئاستا تۈرمىدىن چىقىرىشقا. بىراق، بۇ بىر قېتىملىق خىتاينىڭ ئىستراتېگىيەسى ئەمەس. يەنى، ۋاي، بوشاپ كەتتى دەپ، يەنە بۇ ھېلىقى ساز چېلىپ، ئۇسسۇل ئويناپ ئۇنتۇپ قالساق، ئۇنىڭكى ئاقىۋىتى، ئۇنىڭدىن كېيىن كېلىدىغان دولقۇن تېخىمۇ ئاشۇ قارا قۇيۇن بولۇپ، ھەممىمىزنى ئۇچۇرۇپ كېتىدىغان بىر ۋەھىمە بار. مەن نېمىشقا بۇ ھېلىقى تېمىدا يازدىم؟ بۇنىڭ، يەنى تېمىنىڭ ئىككىنچى قىسمى زاتەن بىز ئاشۇ ئۇرۇش ئاپىتىدىن قانداق ئۆزىمىزنى ساقلاپ قالىمىز دېگەن ماۋزۇ. ئۇنىڭدا سىز بىلەن كېيىنكى بىر نېمىدە پروگرامما قىلىشىمىز مۇمكىن. ئەلۋەتتە. ئۇنى دا تېخى مەن ئېلان قىلمىدىم. بەلكىم سىز بىلەن سۆھبەت پۈتكەندىن كېيىن يەنە ئېلان قىلساقمۇ بولىدۇ. نېمەم يوق، ئالدىرىشىم يوق. ئەمدى خىتاي، مەن كۆپ ئويلىدىم. نېمىشقا ئۇرۇش شارائىتى بولمىغان بىر ئەھۋال ئاستىدا خىتايلار تىنچلىقنى سۆزلەۋاتقان دۇنيادىمۇ، ھەم ئۆزىدىمۇ زاتەن تىنچلىق ئۈچۈن ھېلىقى، ئاشۇ بۇ يەردىن خەۋپ-خەتەر چىقمىسۇن دەپ، ئاشۇ خىتايدا ناھايىتى پۇل خەجلەپ، شۇنداق ساقچى تۇرغۇزۇپ تۇرۇۋاتقان بىر شارائىتتا ئۇيغۇرلارنى چىچاڭشىتىدىغان، قاتتىق غەزەپلەندۈرىدىغان، دۇنيانىمۇ دىققىتىنى ئۆزىگە چېكىدىغان بۇ قەدەر قاراملىقنى نېمىشقا قىلىدۇ دەپ كۆپ ئويلاندىم. ۋە تەتقىق قىلدىم. خىتاينىڭكى مۇشۇ شى جىنپىڭ چىققاندىن كېيىنكى سىياسەتلىرىنى نېمە قىلدىم. ۋە شۇ خۇلاسىگە باردىم. خىتايلار بۈيۈك بىر ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دېدىم. شى جىنپىڭنىڭكى، مەسىلەن، 13 خىل ئەڭ بۈيۈك ھوقۇقنى قولغا، ھېلىقى يالغۇز ئۆزىنىڭ قولىغا توپلىدى. ئۇنى ئاز دەپ، بۇ 5 يىل، 5 يىل، 10 يىل تۇراتتى بۇ خىتايلارنىڭكى رەئىسلىرى. خوش. بىر يەردە كوللېكتىپ رەھبەرلىك دەيدىغان گەپنى چىقارغان دېڭ شياۋپىڭ. ماۋدەك ھېلىقى بىر خەتەرلىك ئىنقىلابلارغا بىزنى نېمە قىلىپ سوقۇۋەتمىسۇن دەپ. بۇ شى جىنپىڭ پۈتۈن ھوقۇقنى قولغا ئېلىپ بولغاندىن كېيىنمۇ، بۇ قېتىم بۇ بىر قۇرۇلتايدا، ئاخىرقى ئاشۇ ئومۇمىي يىغىنىدا ئۆمۈر بويى ھاكىمىيەت بېشىدا قالىدىغان قىلىپ، شۇ ئاساسىي قانۇننى تېگىشتۈردى. خوش. خوش، خوش. ماڭا بىرسى. ئاساسىي قانۇننى بىر ئۆزگەرتىپ، ئۆمۈر بويى ھوقۇق تۇتىدىغان نېمىگە كەلدى. نېمىشقا؟ بۇنى ئەتراپتىكىلەر نېمىشقا بۇنىڭغا رۇخسەت قىلىدۇ؟ بۇ پۈتۈن ھوقۇق پەقەت دىكتاتورلاردا ئۇرۇش قىلىدىغان شارائىتى بېرىلىدىغان ھوقۇقلار بۇ. شۇنداق. ئەمدى خىتايلارنىڭكى مەن تارىخلىرىنى ياخشى بىلىمەن. خوش. خىتاينى مۇشۇنداق چوڭ ھېلىقى جۇغراپىيىۋى تۇپراقلارغا، كەڭ زېمىنغا ئىگە قىلغان موڭغۇللار بىلەن مانجۇلار. موڭغۇللار كەلدى، كورېيەنى ئالدى، ئۇنىڭدىن كېيىن ۋيېتنامنى ئالدى. ئۇنىڭدىن كېيىن مانجۇلار كەلدى، ئۆزىنىڭ زېمىنلىرىنى قوشتى دېگەندەك، ھەم بىزنىڭكى بۇ موڭغۇلنىڭكى تىبەتنى، بىزنىڭ زېمىننى قوشۇۋالدى، مۇشۇنداق بۆلۈۋەتكەن. شۇنداق. ئەمما خىتايلارنىڭ ئۆزىگە قارىغاندا داۋاملىق دېڭىزدا ھېچقانداق ئۇرۇش قىلىپ غەلىبە قىلغان ئەمەس. شۇنداق. مەيلى ئۇ نېمىدىمۇ زامانىندىمۇ، مەسىلەن، موڭغۇللار زامانىندىمۇ ئاشۇ كورېيەنىڭكى ئۆزلىرىدىن ياپونىيەگە ھۇجۇم قىلغان موڭغۇللار. شۇنداق. ئەمما ياپونىيەنى ئالالماي كېيىن چېكىنگەن. كېيىن موڭغۇللار ھېلىقى يوقاپ كەتكەندىن كېيىن ئۇ كورېيەنىمۇ قولدىن چىقىرىپ قويدى. ۋيېتنامنى زاتەن بۇرۇن قولدىن چىقىرىپ قويغان. شۇنداق. دېڭىزدا قانچە قېتىملاپ ئۇرۇش قىلىپ، بىر غېرىچ تۇپراققا ئىگە بولمىدى، بەلكىم تۇپراق قايبەتتى خىتايلار. مەسىلەن، ئاشۇ ئەپيۈن ئۇرۇشلىرىدا دەيمىز، جياۋجۇڭ ئۇرۇشلىرى دەيمىز. ياپون مۇشۇ 1894تىكى ياپون خىتاي ئۇرۇشلىرى دەيمىز، كېيىنكى رۇسلار بىلەن بولغان، نەدە بولسۇن، شۇ دېڭىز تەرەپتە بولغان ئۇرۇشلاردا ناھايىتى جىق زېمىن ھېلىقى قايبەتتى. بۈگۈنمۇ پۈتۈن دۇنيانىڭكى ئۇرۇش پاراخوتلارنىڭ 50%ى ئامېرىكىنىڭكى. خىتاينىڭ دېڭىزدا ئۇرۇش قىلغۇچە كۈچى يوق. شۇنداق. شۇ ئان، يەنى جىق قورال ئىشلىگەن بولسىمۇ. ئەمما خىتاي بەزى ياپونلار بىلەن، ئۇنىڭدىن كېيىن ھازىر ئامېرىكا بىلەن ياكى تەيۋەن بىلەن ئۇرۇشىدىغاندەك ھېلىقى پوپوزا قىلىپ يۈرگەن بىلەن، ئەمەلىيەتتە پۈتۈن تەييارلىقنى شەرقىي تۈركىستاندا شۇ يەردە قىلىۋاتىدۇ. شۇنداق. يەنى ئاددىي بىر تىجارەتچىمۇ زىيان تارتىدىغان تىجارەتنى قىلمايدۇ. شۇنداق. ئۇ بىر دۆلەت. خىتايلارنىڭكى دىنى يوق. ئۇلار نە بۇددا دىنىغا، نە كوممۇنىزم غايىسىگە ئىشىنىدۇ، ھېچبىر نەرسىگە ئىشەنمەيدۇ. بۈگۈنكى پۈتۈن خىتايلار ئاساسەن پۇلغا ئىشىنىدۇ. شۇنداق، شۇنداق. دىنى يوق. شۇنداق. ئەمما بۇلارنىڭ دىنى تارىخى. بىر مەسىلىگە دۇچ كەلگەندە تارىختىن ۋاراقلاپ شۇ يەردىن جاۋاب ئىزدەيدۇ. شۇنداق. بۇلار دەيدىكى، شۇ ئاندا ئويلايدۇ، ئەگەر بىز بىر ئۇرۇشقا كىرسەك، بىزنىڭ ئىچىمىزدىن نەدىن بۇ بىزگە قارشى ئىسيان چىقىدۇ؟ كىمدىن خائىنلىق كېلىدۇ دېسە، تۇنجى ئەقلىگە ئۇيغۇرلار كېلىدۇ. شۇنداق، شۇنداق. بۇ ئۇرۇش تەييارلىق قىلىۋاتقان بىر دۆلەت بولغاچقا، شۇڭا تىنچ شارائىتتا ئۇيغۇرلارنى ئاستا-ئاستا دىنىنى، مەدەنىيىتىنى، ئۆرپ-ئادىتىنى ئىنكار قىلىشتىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن جىسمانىي جەھەتتىن يوقىتىشقىچە ئېلىپ باردى. مەسىلەن، دېئېنئالىرىنى، ھەممە ئۇيغۇرلارنىڭكى دېئېنئانى توپلىدى. بۇ ئىنتايىن خەتەرلىك ئىش. شۇنداق. شۇ ئاندا خىتاينىڭ قولىدا، مەسىلەن، دەيلۇقكى، سىز بىر ئۆيدە بىر قانچە خىتاي، بىر قانچە ئۇيغۇر باراۋەر ئولتۇرغان بولسا، شۇ ھېلىقى بىيولوگىك ھېلىقى قورالنى، مەسىلەن، ھاۋاغا قويۇۋەتسە، ئۇيغۇرلار ئۆلۈپ، خىتاي ساق ئولتۇرۇۋېرىدىغان مۇشۇنداق قوراللار بار خىتايدا. شۇنداق. بۇ دېئېنئانى ھېلىقى كۆپ تەرەپلىمە نېمىگە ئىشلىتەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭكى كىملىك بەلگىلىرىنى، مۇشۇ يېڭى كىملىك، بۇ ھېلىقى دىجىتال دەيمىز. بۇنى ئۇيغۇرچىدا تام ھېلىقى بىلەلمىدىم نېمە دەيدىغانلىقىنى، يېڭى ھېلىقى. ئاشۇنداق، شۇنداق بىر يەردىن ئۆتكەن ۋاقتىدا ياكى پولىس تەكشۈرگەندە پۈتۈن ئارخىپى چىقىدۇ شۇ ئۇيغۇرنىڭكى. شۇنداق. كىم بۇ؟ ھازىر مەسىلەن، ئىچكى ئۆلكىلەرگە خىتاي قىزلىرى بىلەن توي قىلىپ، مۇشۇ بالىلاردىن قۇتۇلاي دەپ، شۇ يەرگە كەتكەن ئۇيغۇرلاردىن، ياش بالىلاردىن ئۆزىنىڭ ئىسمىنى خىتايچىغا ئۆزگەرتتى. ھەتتا ئۇيغۇرلۇقىنى ئىنكار قىلدى. ئۇيغۇر دېگەن گەپمۇ يوق. ئىچكىرىلەردە ئاشۇنداق ئۆتكەلدىن ئۆتكەن ۋاقتىدا ھېلى تۇتۇۋالىدىكەن، چىقىرايدىكەن ھېلىقى نېمىلەر، ھېلىقى كونترول نۇقتىلىرى. قارىسا، ھە، سەن بۇ شىنجاڭلىق ئىكەن، ئۇيغۇر ئىكەنسەن دەپ يەنە تۇتۇۋېلىپ تەكشۈرەيدىكەن. شۇنداق. يەنى بۇ نەگە بارسا، ئۇيغۇرلارنى ئەنە پۇتى بىر يىپتا باغلاۋالىدۇ. خىتاينىڭ قەيەرگە بارسا تاپىدۇ، يەنى نېمىسىدىن. شۇنداق، شۇنداق. بۇ كېلەچەك ئۇرۇشتا ئۇيغۇرلارنىڭ نەدە بولسا كونترول ئاستىغا ئېلىشنىڭكى بىر ئالدىن نېمىسى. خىتايدا ئۇنداق قىلغىنى يوق. خىتايدا كىملىكتە ئۇلارنىڭ ئارخىۋىنى يۈكلىگىنى يوق. ھېچ بىرىنىڭكى. ئەمما ئۇيغۇرلارنىڭكىنى ھەممىسىنى شۇنداق قىلدى. مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن بۇ يىغىۋېلىش كامپلىرىنى سىستېمىلاشتۇرۇۋاتىدۇ. كىرگەن بار، چىققان يوق. شۇنداق. ھە، بىردە ئاجراتقان مەبلەغ ھازىر خىتايلارنىڭكى شەرقىي تۈركىستاندا پۈتۈن خەجلەۋاتقان پۇلى تۈرمە ۋە مۇشۇ جازا لاگېرلىرى ئۈچۈن شۇنداق. مەبلەغ ئاجرىتىۋاتىدۇ. بۇنى سىستېمىلاشتۇرۇۋاتىدۇ. ئۇيغۇرلارنى قانداق كونترول قىلىش؟ بۇ، مېنىڭچە، مۇشۇ ئۇرۇش ئالدىدىكى بىر مانېۋىر تەجرىبە. يەنى ئۇرۇش شارائىتىدا بۇلارنى قانداق قىلىۋاتقىنى. مەسىلەن، خىتايلار مۇشۇ 2018-يىلنىڭ بېشىدا خوتەن، چەچەن، چاقىلىق، كورلا، يەنى تۆمۈر يول لىنىيەسىنى تېز ھېلىقى قۇرۇپ چىقىش ھەققىدە مەركەزدىن بۇيرۇق چۈشۈردى ھەم دەرھال پارا ئاجراتتى. قانچە مىڭ خىتاي شۇ يولدا ئىشلەۋاتىدۇ، مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا پۈتتۈرىدۇ شۇنى، پۈتتۈرمەكچى. بىردە شۇ چۆلدە، تەكلىماكان چۆلىنىڭ ئىچىدە تۈرمە شەھەرلىرىنى ياساۋاتىدۇ خىتاي. بۇنى ئۇيدىدىن كۆرگەن دۆلەتلەر بار، بۈگۈنگىچە ئېلان قىلمايۋاتىدۇ، خىتاي ئۇلارنى كۆرۈشۈۋاتامدۇ بىلمەيمەن. بۇ يەر، بۇنىڭ نېمە كېرىكى بار؟ يەنى مۇشۇلارنىڭ ھەممىسىدە، يەنى ئۇيغۇر، مۇشۇ بىر ھېلىقى ئۇرۇش تەييارلىقى دەپ قارايمەن. يەنە بىرى، بۇ ماقالىدىمۇ يازدىم. شۇنداق. بۇ 11-ئاينىڭ 29-كۈنىكى مۇشۇ تەڭرىتاغ تورىدا خىتايلار شۇنىمۇ تەڭرىتاغ دېگەن ئۇيغۇرچە گەپنى تيەنشان قىلىپ ئۆزگەرتىۋاپتۇ. توغرا، توغرا. شۇ يېقىندىن بېرى تيەنشان دەپ چىقىۋاتىدۇ، تەڭرىتاغ دېگەن نېمە يوق، يەنى. شۇنىڭدىن بىلە راھەتسىز خىتايلار. ئەمدى تيەنشان دېگەن رۇسچە، ئەمما خىتاينىڭ تيەنشان دېگەن گەپتىن ھېلىقى رۇسلار تيەنشان دەپ ئالغان. بىز ئۇيغۇرچىسى تەڭرىتاغ. ئەمما شۇنىمۇ ئۆزگەرتىپتۇ. شۇنىڭ 29-كۈنى، 11-ئاينىڭ 29-كۈنى نېمىسىدە، خەۋىرىدە شۇ سەككىز، توققۇز، ھە، توققۇز يېڭى ھېلىقى نازارەت قۇرغانلىقىنى. بۇنىڭدا بىرى، ئەسكەردىن كەسىپ ئالماشتۇرغانلارنى خىزمەت قىلىش نازارىتى. يەنە بىرى جىددىي ئىشلارنى باشقۇرۇش نازارىتى. بۇ پەقەتلا ئۇرۇش شارائىتىدا قۇرۇلىدىغان نازارەتلەر بۇ. توغرا دەيسىز، توغرا دەيسىز. پۈتۈن خىتايدىن زاتەن بىزنىڭ شەرقىي تۈركىستاندا ئەسكەر بولۇپ كەلگەندىن قايتقىنى يوق. ئۇ شۇ يەردە كەسىپلەشتۈرۈپ زاتەن شۇ يەردە قالىدۇ. ئۇنى رېنسىجۈ دەپ ھېلىقى پۈتۈن نېمىلەرنىڭكى، ئاشۇ كادىرلار ئىدارىلىرى ئورۇنلاشتۇرىدۇ زاتەن. ھەر يەردە. بىدە بىڭتۈەن ئورۇنلاشتۇرىدۇ. ئەمما بۇ پۈتۈن خىتايدىن كەسىپ ئالماشتۇرغان ئەسكەرلەر كېلىدۇ بۇ يەرگە. شۇلارنى ئورۇنلاشتۇرماقچى. جىددىي ئىش، ئارقا سەپ تەمىنات ئۇرۇشتا. بۇنى قىلماقچى. يەنە بىرى، خىتايلار مۇشۇ رۇسىيە بىلەن، يەنى بۇ سوۋېتلار ئىتتىپاقى بىلەن 1969-يىلى بىر ئۇرۇشتى قازاقىستان چېگرىدا. ئۇ 4-5 مىڭ خىتاي ئەسكىرى بىردىن كۈلگە ئايلىنىپ كەتكەندىن كېيىن چېكىلدى. ئەمما ناھايىتى جىق قورال توپلىغان. ئۇ قوراللارنى بۈگۈنكى يېڭىلاپ مودېرنىزاتسىيە قىلىپ ساقلاۋاتىدۇ. ئاتوم راكېتالىرى بار شەرقىي تۈركىستاندا. شۇنداق. ھازىرمۇ بار. ھە، ئاشۇنى ساقلاۋاتىدۇ. تېخى ئۆتكەن يىلى رۇسىيەدىن S-400 راكېتا سىستېما. بۇ ناھايىتى زامانىۋى قورال بۇ. بىرلا ۋاقتىدا ئاشۇ 15-20 نۇقتىغا بىردەم ھۇجۇم قىلالايدىغان ئاشۇنداق. يەنى ئۇچقان ئايروپىلاننىڭ ھەممىسىنى تۇتۇۋالايدۇ، ھەتتا ئاتقان قوراللارنىمۇ، ھېلىقى بومبىلارنىمۇ تۇتۇپ ئىمھا قىلالايدىغان ئاشۇنداق بىر كۈچلۈك بىر قورال. بۇنى قازاقىستان چېگرىسىغا ئەكېلىپ، ئېلىپ 2 ئايدىن كېيىنلا، رۇسنى ئېلىپ، ئىككىنى، ئىككى-ئۈچتىن بەرگەنتى. قازاقىستان چېگرىسىغا يەرلەشتۈردى. بۇنى رۇسلار بىلدى. رۇسلار بىلىدۇ زاتەن ئۆزىنىڭ قورالىنىڭ نەدە بولغانلىقىنى، ئۇنىڭكى ھېلىقى، ئەلۋەتتە. بۇ كېيىن دۇنيا مەتبۇئاتىدا ئېلان قىلىندى. ئۇنىڭدىن كېيىن شۇ بېيجىڭدە ھېلىقى نېمە، ئۇيغۇرچىسى ئېسىمگە كەلمەيدۇ، مىللىي ساۋۇنما باقانى، نېمە دەيدۇ؟ دۆلەت مۇداپىئە مىنىستىرى. دۆلەت مۇداپىئە، كەچۈرۈڭلار، مەن بۇ يەردە 30 يىل ياشىغاندىن كېيىن بۇ ئۇيغۇرچە بىلەن تۈركچە مەنمۇ كۆپ ئارىلاشتۇرۇۋېتىمەن، ئادەتتە گەپ قىلسام. ئۇيغۇرچە ھېلىقى يازغاندا ناھايىتى ئالدىرىماي يازىمەن، بۇ ئۇيغۇرچىدا نېمە دەپتۇق دەپ-تە. خوش. شۇڭا ھېلىقى ئەقلىمگە كەلمەي قالدى بەزەن. شۇ مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ سۆزچىسىدىن مۇخبىرلار سورىدى. بۇ قازاقىستان چېگرىسىغا رۇسىيەدىن ئالغان S-400 پۈزىسىنى نېمە سىلەر قويۇپسىلەر، نېمىشقا قويدۇڭلار دېسە، شۇ سۆزچى ئامېرىكىنىڭ تەھدىتىگە قارشى قويدۇق دېدى. يا شۇ قازاقىستاندىن بىر ئادەم چىقىپ، بۇ ئامېرىكا نەدە؟ بۇ قازاقىستاننىڭ چېگرىسىغا نېمە دەپ بۇنداق خەتەرلىك قورالنى بېكىتىسىلەر دەپ سورىغان بىر ئادەم بولمىدى. شۇنچىلىك بىر يۈرەكمۇ بولمىدى. بىلىدۇ شۇنى. ئەمما مۇشۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭكى بىر ئۇرۇشنىڭ ئالدىدا، ئۇرۇش تەييارلىق قىلىۋاتقىنى ھەم ئۇرۇشنىڭ ئالدىدىمۇ ئاشۇلار ئورتا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرىنى ئاشۇنىڭغا ئادەتلەندۈرۈش، ئاستا-ئاستا. بۇ ھېلىقى نېمە قىلىۋاتىدۇ. زاتەن نېمىدە، قازاقىستان چېگرىسىدا 460 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى بۇ چېگرا، بۇ شەرقىي تۈركىستاندىكى. شۇنداق. شۇ چېگرىدا 35 كىلومېتىر كەڭلىكتە بىڭتۈەن بار، پەقەت ئۇيغۇر يوق، قازاق يوق. قازاقىستان چېگرىسى زاتەن 2 مىليون پۇقراجى كىيىنگەن بىڭتۈەن دەيدىغان ئەسكەر بار، خىتايلار بار. ئەمدى مۇشۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭكى ئورتا ئاسىياغا يۈرۈش قىلىشنىڭكى بىر سىگنالى. بىردە بۇ مۇشۇ شى جىنپىڭ ئۆزى شۇ نېمە باقانى قىلىپ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى قىلىپ تەيىنلىگەن ليۇ ياجيۇ دېگەن بىر زىيالىي بار. بۇرۇن ئاشۇ مىللىي، مۇشۇ دۆلەت مۇداپىئە ئۇنىۋېرسىتېتىنىڭكى مۇدىرى ئىدى. ئۇنى مىنىستىر قىلدى. ھازىر ئەۋەتتى يەنە. نېمىشقا ئەۋەتتى، ئۇنى بىلگىلى بولمايدۇ. ئۇنىڭ 2010-يىلى يازغان بىر ماقالىسى، يېزىسى بارتى، كېيىن ئۇنى كىتاب قىلىپ نەشر قىلدى. ئۇنىڭدا غەرب نەزەرىيىسى دەيدىغان. شىبولۈن خىتايچىسى. بۇنىڭدا پۈتۈن گەپ شەرقىي تۈركىستان بىلەن ئورتا ئاسىيا ھەققىدە كېلىدۇ. بۇ شەرقىي تۈركىستاننى بىزگە تەڭرى ھەدىيە قىلغان دەيدۇ كىتابىدا. بۇنىڭدەك بۈيۈك ھەدىيە بولماس دەيدۇ خىتاي مىللىتىگە. ئورتا ئاسىيا چېگرا ئەمەس. بىزنىڭ ئىلگىرىلەيدىغان رايونىمىز دەيدۇ. ئېنىق يازىدۇ بۇنى. ئۇ زاتەن بۇ ياققا ھۇجۇم قىلىشنىڭكى، كېلەچەكتە شەرقىي تۈركىستاننى ئالدۇق، ئەمدى غەربىي تۈركىستاننىمۇ ئالىمىز دەيدىغانلاردىن. بۇ يالغۇز بىر گېنېرال ئەمەس. مۇشۇنداق گېنېراللاردىن ناھايىتى جىق خىتاي ئىچىدە. يەنى دېڭىزدا ئۇرۇشمايمىز، ئاشۇ نېمىدە، قۇرۇقلۇقتا ئۇرۇشىمىز دەيدىغان. يەنە بىرى، ئورتا ئاسىياغا خىتايلار ناھايىتى كۆپ مەبلەغ سېلىۋاتىدۇ. ھېچ قورقماي مەبلەغ سېلىۋاتىدۇ. بۇنداق، بولۇپمۇ ئېنېرگىيە مەبلىغىنى، ئېنېرگىيە نېمىسىدە مۇشۇنداق چوڭ، بۈيۈك ھېلىقى پروژىلەردە بۈيۈك دۆلەتلەر ئۇنى قانداق قوغدىيالايمىز كېيىن دېگەننى ئويلىشىدۇ. مەسىلەن، مەن سىزگە بىر ھېلىقى مىسال نېمە قىلاي. خوش. بۇ پاناما قانىلى. پانامادا ئەسلى فرانسۇزلار بارتتى. 1900لەردە. بۇ فرانسۇزلارنىڭ پروژىسى ئىدى پاناما قانىلىنى ئېچىش. كېيىن ئامېرىكىلىق كەلدى. بىزمۇ ئورتاق بولايلى، بارابەر ئاچايلى دېدى. بۇ فرانسۇزلار ئۇنىمىدى، ياق دېدى. بىز ئۆزىمىزنىڭ كۈچى يېتىدۇ بۇنىڭغا دېدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا ئەسكەر چىقىرىپ، ھۇجۇم قىلىپ، فرانسۇزلارنى قوغلاپ چىقاردى. ئۆزى قالدى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا پاناماغا مۇستەقىللىق ئېلان قىلغۇزدى. بۈگۈن دۇنيادا دوللار خەجلەيدىغان ئىككى دۆلەت بار. پاناما، ئامېرىكا، ئامېرىكا. پانامانىڭ ئۆزىنىڭ پۇلى يوق. ئامېرىكا دوللار خەجلەيدۇ. پاناما قانىنى ئاچتى. بۈگۈن ئۇ يەر ئامېرىكىغا ئائىت. ئۇ دۆلەتكە بىرى ھۇجۇم قىلسا، ئامېرىكىغا ھۇجۇم قىلغان بولىدۇ. چۈنكى بۇ، بۇنداق پروژىلەر شۇ ئۆزى ھېلىقى ئەسكىرىي كۈچ بىلەن بۇنداق بۈيۈك پروژىلەرنى ئەسكەر چىقىرىپ تۇرۇپ قوغدايدۇ. مەسىلەن، بىر سۇۋايش قانىلى بار. سۇۋايش قانىلىنى ئېچىش ئۈچۈن ئوسمانلىنى ئىنگلىزلار ئۇرۇش قىلىپ تۇرۇپ چىقاردى. ئۇنىڭدىن كېيىن سۇۋايش قانىلى فرانسۇزلار بىلەن ئاچتى. 1956-يىلى ھېلىقى نېمىنىڭكى، ناسىر، يەنى مىسىرنىڭكى رەئىسى، دۆلەتلەشتۈردى. بۇلارنى قوغلاپ چىقىرىۋەتتى. ئارقىدىنلا، ياق، بىز ئاچتۇق، بۇ بىزنىڭكى دېدى، ياق دېدى. شۇنىڭ بىلەن فرانسۇزلار، ئىنگلىزلار، ئىسرائىل ئۈچى بىر بولۇپ، بىردىن ھۇجۇم قىلىپ، تىرپىرەڭ قىلىپ، بۇ مىسىرنىڭكى قوشۇنلىرىنى، ھەتتا سانا ئارىلىنى قوشۇپ ئېلىپ، بۇنىڭدىن كېيىن ساڭا بۇ نېمە، سۇۋايش قانىلى دېگەن بىر نەرسە يوق، بۇ بىزنىڭكى. يەنى كېمەڭ پاراخوتۇڭ ئۆتسە پۇل تۆلەپ ئۆتەيسەن، دېدى. كېيىن بۇلار مىسىرلىقلار تەسلىم بولۇپ، ئاڭلاشما كېلىپ، سانا ئارىلىنى قايتۇرۇپ بېرىڭلار دەپ، ئۇلارنى قايتۇرۇپ بېرىدىغان بولۇپ، ئەمما ئىشلىتىش ھوقۇقىنى ئىنگلىز، فرانسۇز بۇرۇنقى شىركەتكە ئۆتكۈزۈپ بەردى. بۈگۈن بۇنى مىسىرلىقلار ئەمەس، شۇ ئىنگلىزلار شۇنى ئاچقان شۇ شىركەت كونترول قىلىدۇ. بۇ بۈيۈك پروژىلەردە مۇتلەق ئەسكەر چىقىرىپ باشقۇرۇشنى، كونترول قىلىشنى ئويلاشماي تۇرۇپ، ھېچبىر بۈيۈك دۆلەت ئۇ يەرگە ئۇنداق چوڭ ھېلىقى نېمىلەرنى قىلمايدۇ. خىتاي شۇ ئاندا نېمىدىن، بۇنى كېيىنكى قېتىمدا مەن سىزدىن نېمە قىلىمەن، مىقدارىنى، مەسىلەن، تۈركمەنىستاندىن، ئۆزبېكىستاندىن، قازاقىستاندىن قانچىلىك نېفىت، قانچىلىك گاز، مەسىلەن، ئۇرانىيۇم قانچىلىك قازاقىستاندىن، باشقا يەر ئاستى بايلىقلىرى، بۇنى كېيىن سۆزلىشىمىز. كېيىنكى نېمىدە. يەنى سالغان مەبلىغىنى قايتۇرۇپ ئېلىشنى بىلمىسە، خىتايلار بۇنى قىلمايدۇ. يەنە بىرى، خىتاي شەرق ۋە غەربىي تۈركىستاننى ھەزەر دېڭىزىغىچە ھەممىسىنى كونترول ئاستىغا ئېلىپ، ئۇرۇشنى شۇ يەردە قىلىش، شۇ يەرنى تۇتۇش ئارقىلىق ئامېرىكىنى شۇ يەرگە جەلپ قىلماقچى. چۈنكى قۇرۇقلۇقتا ئۇرۇش قىلساڭ، ئامېرىكىنىڭكى ئارقا سەپ تەمىناتى ناھايىتى ئۇزاقتا قالىدۇ. قۇرۇقلۇقتا ئۇرۇش قىلدى، مەسىلەن، ئافغانىستاندا ئۇرۇش قىلدى ئامېرىكا، ئۇرۇشتى تالىبان بىلەن. ئىراقتا ئۇرۇشتى. كېيىن سۈرىيەدە ئۇرۇشتى. بۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بولالمىغاننى خىتايلار ياخشى بىلدى. خىتايلار ئۆزىنىڭ كۆپ، 1.5 مىليارد ئىنسانغا ئىشىنىدۇ. ئۆلسە يېرىمى ئۆلىدۇ، يەنە يېرىمى قالىدۇ. ئۇلار ئەنە ھېرىپ چارچاپ چىقىپ كېتىدۇ، بىز قالىمىز دەيدۇ. مەن يەنە بىرى، خىتايلار ئاتوم ئۇرۇشلىرىغا بىلە. ئاتوم ئەنە ئۇرۇشلىرىنىمۇ شۇ بىزنىڭ تۇپراقلىرىمىزدا قىلىشنى ئىستەيدۇ. ئۆزىنىڭ سىناقنىمۇ بىزنىڭ ۋەتەندە قىلىۋاتىدۇ. زېمىنلىرىنىڭ، يەنى بىر ئادەم ئۆلمەك بىلەن قالمايدۇ. زېمىنلار 50-60 يىل، ئەڭ ئازىندا 40 يىل ئۇ يەردىن ھېچقانداق مەھسۇلات چىقمايدۇ. مەسىلەن، ئاتوم بومبا چۈشكەن يەرگە. ئەمدى نېمىدە؟ مەسىلەن، مەن بۇنىمۇ يازدىم. يەنى، چوڭ دۆلەتلەر كۆپىنچىسى باشقا يەردە ئۇرۇشقان. مەن بىرلا مىسال بەردىم. بۇنداق مىساللار كۆپ. ئەمما بىر مىسال بەردىم. 1904-1905-يىلى 16 ئاي داۋام قىلغان بىر ئۇرۇش بار. رۇس-ياپون ئۇرۇشى. بۇ كورېيە ھەم خىتاينىڭ لياۋدۇڭ ئارىلى. ئۇ زامان بۇشۈن پورت دەيدىغان بىر پورت بارتى لياۋدۇڭدا. شۇ نېمىنى تالىشىپ رۇسلار بىلەن. چۈنكى ھەتتا ياپون قىرغاقلىرىغىچە كەلگەن رۇسلار. شۇڭا بۇ رۇسلارنى كەينىگە قايتۇرىمىز دەپ، ئىككى ئۇرۇش بولدى. ئاخىرى رۇسلار مەغلۇپ بولدى. بۇمۇ ئۇزۇن ھېكايە. چۈنكى رۇسلارنى بۇ مەغلۇبىيەت تاكى ئۆكتەبىر ئىنقىلابىغىچە باردى. يەنى ئىچىدە قالايمىقانچىلىقنى. ئەمدى مۇشۇ ئۇرۇشتا ياپونلاردىن 700 مىڭ ئادەم ئۆلدى. رۇسلاردىن 600 مىڭ ئادەم ئۆلدى. ئەمما ھېچقانداق ئۇرۇشقا قاتناشمىغان، ئۇرۇش بىلەن ئالاقىسى يوق، پەقەت ئۇرۇشتا سەھنە بولغان خىتاينىڭ ئاشۇ لياۋدۇڭ يېرىم ئارىلى دېگەن ئارالدا ھەم مانجۇرىيەنىڭ بىر قىسمى، شىنياڭ، شۇ يەردىن باشلاپ شۇ يەرلەرگىچە شۇ ئارىلىقلار چۈشكەن بومبا ئوقلاردا 600 مىڭ خىتاي ئۆلدى. بۇ ھەمەن ۋىكىپېدىيەنى ئاچسا ھەر كىم كۆرەلەيدۇ. مۇشۇ رۇس، ياپون ئۇرۇشى دەپ، مەسىلەن، خىتايچىنى ئاچسا، خىتايچىدا بار بۇ مەلۇماتلار. يەنە ئىككى دۆلەت ئۈچىنچى بىر دۆلەتنىڭ زېمىنىدا ئۇرۇش قىلدى. بۇنداق ئۇرۇشنى رۇسلار فرانسۇزلار بىلەنمۇ قىلغان، ياۋروپالىقلار بىلەن قىلغان، ئامېرىكا باشقا دۆلەتلەر بىلەنمۇ قىلغان. يەنى باشقا دۆلەت، مەسىلەن، ئامېرىكا ئۆزىنىڭ زېمىنىدا ئۇرۇش قىلىپ باقمىدىكى. ئىچكى ئۇرۇش ئۆزىنىڭ زېمىنىدا بولغان. شۇنداق. تاشقى ئۇرۇشنى ھەم باشقىلارنىڭ يۇرتىغا بېرىپ قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭ خەلقى ئۆزىنىڭ زېمىنلىرىنىڭ زىيان كۆرۈشىنى ئىستىمەيدۇ چوڭ دۆلەتلەر. خىتاي ھەم مۇشۇنداق چوڭ دۆلەتلەردىن ئۆگىنىپ مۇشۇ يەرگە كەلگەن خىتاي. بۇمۇ بىر خەتەر، ھەقىقەتەن خەلقىمىزنى، بۇ ھەقىقەتەن ناھايىتى نازۇك بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويدىڭىز. خوش، مەن گېپىڭىزنى بۆلمەي. شۇڭا خوش. بۇ، يەنى خىتاينىڭكى، بىر دە ئورتا ئاسىيا دۆلەتچىك. كىچىك-كىچىك دۆلەتلەر. شۇنداق. بۇلارنى ئالماق ئاسان خىتاي. بىر دە ھەتتا مۇشۇ نېمىلىرىمىزنى قوغدايمىز دەپ، بىز ياتىدىغان ياتىرىملىرىمىزنى قوغدايمىز دەپ ئەسكەر كىرگۈزەلەيدۇ. شۇ تاجىكىستاندا ئەسكىرى بار، خىتاي كىرگۈزۈۋالدى. شۇنداق. ئۇيغۇر تېررورىستلار بار، مەن شۇلارغا قارشى قىلىمەن دەپ بىر ليەن ئەسكەر كىرگۈزگەن. ھازىر ئۇ بىر باتاليونغا باردى. يەنى تاجىكىستان غەم قىلماي پۇلىنى ئېلىپ، ھېچكىم كۆرمىسۇن، كىرىڭلار دەۋاتىدۇ. تاجىكىستاندا شۇنداق، ئەمما يالغۇز خىتاي ئەمەس. تاجىكىستاندا فرانسىيەنىڭ ھەربىي بازىسى بار. ھىندىستاننىڭ دۇنيادا تەك تاجىكىستاندا بىر ھەربىي بازىسى بار. شۇنداق. رۇسىيەنىڭ ھەربىي بازىسى بار. ئەمما خىتايمۇ شۇ يەرگە كىرىۋالدى، ئاستا-ئاستا بۇ يەردىن باشقا يەرلەرگە كىرىدۇ. ۋاقتى كەلگەندە ئۇ ئىشىنى نېمە قىلىشنى بىلگىلى بولمايدۇ. ئەمدى بۇ نېمە ئۈچۈن مەن بۇ يەرنى ئاتوم ئۇرۇش مەيدانىغا ئايلاندۇرۇش نېمىسى بار خىتاينىڭ دېگىنىمدە، بۈگۈن پۈتۈن تۈركىستان بىر بىز. شۇنداق. مەيلى بۈگۈن قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستانلار بىزگە تەتۈر قاراپ تۇرسۇن، تەقدىرىمىز ئوخشاش بولغان. ئالدى بىلەن رۇسلار بۇلارنى باسقان، ئۇنىڭدىن كېيىن خىتاي بىزنى باستى. بۇلار مۇستەملىكە زامانىدا بىز مۇستەقىلدۇق. بۈگۈن بىز مۇستەملىكىدە، ئۇلار مۇستەقىل. ئەمما تەقدىرىمىز بىر. شۇ ئاندا رۇسلارنىڭ قولىدا ئاتوم بومبىسى بار. ئەڭ كۆپ ئاتوم بومبىسى رۇسلارنىڭ قولىدا. بۇ تۈركىستان، ھەم شەرقىي تۈركىستانغا، ھەم غەربىي تۈركىستاننىڭ قوشنىسى. خىتاينىڭ بىزنى بېسىپ، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان خىتاينىڭ قولىدا ئاتوم بومبىسى بار. شەرقىي تۈركىستاننىڭ قوشنىسى ھىندىستاندا ئاتوم بومبىسى بار، پاكىستاندا ئاتوم بومبىسى بار. ئافغانىستان ئۇرۇشى، ئافغانىستانغا كېلىپ يەرلىشىپ، بىز شەرقىي تۈركىستان بىلەن قوشنا بولغان ئامېرىكىنىڭ قولىدا ئاتوم بومبىسى بار. پۈتۈن تۈركىستان ئاتوم بومبىسىنىڭ قورشاۋىدا. بۇ يەردە نېمە بولۇشىنى بىلگىلى بولمايدۇ. ئەگەر بىرسى قوللىنىپ قالسا، باشقىسىمۇ قوللىنىدۇ. بۇ يەردە يالغۇز ئۇيغۇر پالان ئەمەس. تەھدىت ھەممىمىزگە. پۈتۈن تۈركىستان خەلقىگە. ئەلۋەتتە، مەمتىمىن، مەسىلەن، ھازىر سىز دېگەندەك، بىز بۇ ھازىرمۇ خىتاينىڭكى مۇشۇ ئامېرىكا باشچىلىقى، خىتاي ئۆزىمۇ ئۆتكەندە بىر تەتقىقات ماقالىسى ئېلان قىلدى، ناھايىتى چوڭ. مەسىلەن، مۇشۇ ئامېرىكا باشچىلىقىدىكى بەزى نېمە، دۈشمەن كۈچلەر جۇڭگونىڭكى يېڭى يىپەك يولى ستراتېگىيەلىك پىلانى، بۇنىڭكى كالىدورى، ترانسپورت كالىدورىنىڭكى بىخەتەرلىكى جىددىي تەھدىت سېلىۋاتىدۇ. ئاقچى-كۆكچى سۈرىيەدىن ئىسىسچىلارنى ئاپىرىپ ئافغانىستانغا توشۇۋاتىدۇ. ھەتتا شەرقىي تۈركىستانچى تېررورىستلارنىمۇ سۈرىيەدىن ئاپىرىپ، مەخسۇس ھەربىي ئايروپىلانلار بىلەن ئاپىرىپ، نېمىگە، ئافغانىستانغا، باجىلىستانلارغا ئاپىرىپ يەرلەشتۈرۈۋاتىدۇ. ئاقچى-كۆكچى دېگەن نېمىلەرنى قىلىۋاتىدۇ. خىتاينىڭ يازغان ماقالىسى ئەمدى بۇمۇ. بۇ يەردە بۇلارنى ئاپىرىپ، ئىسىسچىلارنى، شەرقىي تۈركىستانچىلارنى ئاپىرىپ، ئافغانىستانغا ئاپىرىپ، ئافغانىستاندا ئۇلارنى تالىبانغا قارشى سېلىۋاتىدۇ. چۈنكى يېڭى يىپەك يولى كالىدورىنىڭ، ترانسپورت كالىدورىنىڭ بىخەتەرلىكىنى ساقلاش، ما بەدەخشان ۋادىسىدىكى نېمىدىكى، بۇنىڭكى بىخەتەرلىكىنى ساقلاش ئۈچۈن تالىبان بىلەن خىتاي ھۆكۈمىتى ئاڭلاشما قىلغان. شۇڭا بۇ يەردە بۇنى توساش، پىلاننى توساش ئۈچۈن ئىسىسچىلارنى ئەكېلىپ، شەرقىي تۈركىستانچىلارنى ئەكېلىپ، ئۇلارنى ئەلقائىدەگە سېلىپ، بۇ يىپەك يولى كالىدورىنىڭكى بىخەتەرلىكى جىددىي تەھدىت شەكىللەندۈرۈۋاتىدۇ دەۋاتىدۇ. سىز بىلىسىز، ئەمدى يېقىندا باجۇرىستاندا خىتاي كونسۇلخانىسى ھۇجۇمغا ئۇچرىدى، يەتتە ئادەم ئۆلدى. ئۇنىڭدىن بۇرۇن نۇرغۇن خىتاي ئىنژېنېرلارنى ئۆلتۈرۈۋېتىش ۋەقەلىرى بولدى، مۇشۇ كېيىنكى بىر نېمىدە. ئاشۇ يەردە بىر سۈركىلىش بولاۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بۇ باجۇرىستان ئازادلىق ئارمىيىسى بۇ ئىشلارنى قىلىۋاتقانلىقىنى ئوچۇق-ئاشكارا دۇنياغا ئېلان قىلدى. ھەم بۇ باجۇرىستان ئازادلىق ئارمىيىسىنى ئەنگلىيەنىڭ قوللاۋاتقانلىقى. بۇ يەردە ئەنگلىيە بىلەن ئامېرىكا بىر زاتەن تاشقى نېمىسىدە قوللاۋاتقان. سىز دېگەندەك ھەقىقەتەن بۇ بىزنىڭكى بوسۇغىمىزدا ھەم ئىشىكىمىزنىڭ تۈۋىدە مۇشۇنداق بىر سۈركىلىشلەر ھازىر بىۋاسىتە ئەمەس، ۋاسىتىلىق بىر سۈركىلىش ھازىر بار. ئەمدى ئافغانىستان زاتەن بىزنىڭكى بوسۇغىمىز، ئۇ يەردىمۇ ئامېرىكىنىڭكى ئەڭ كۈچلۈك نېمىسى، مەۋجۇتلۇقى شۇ ئافغانىستاندا ئەمدى. بۇ ئافغانىستان شەرقىي تۈركىستان بىلەن بىر قوشنا. بۇ يەردە بىر ئېھتىماللىق بار. مەسىلەن، بەزى ھازىر خىتاي پەخىرلىنىپ كېتىۋاتىدىغۇ، ھازىر مەسىلەن، بۇ جازا لاگېرلىرىنى ھازىر كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى دەۋالدى. بىز مۇشۇ كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى تۈزۈمىنى يولغا قويغاندىن كېيىن، شىنجاڭدا ھەر مىللەت خەلقى تىنچ ئىتتىپاق، ھېچقانداق بىر تېررور ۋەقەلىرى، زوراۋانلىق ۋەقەلىرى سادىر بولمىدى، تىپتىنچ ھازىر دەپ پەخىرلىنىپ كېتىپ بارىدۇ ھازىر. ئەمما يەنە بەزى چەت ئەللىك كۆزەتكۈچىلەر دەۋاتىدۇ، بۇ خىتاينىڭ بۇ زۇلۇمى، چېكىدىن ئاشقان بۇ زۇلۇمى، بولۇپمۇ جازا لاگېرلىرى مەسىلىسى شەرقىي تۈركىستاندا يەنە چوڭ بىر قانلىق بىر مىللىي توقۇنۇشنىڭ، كەڭ كۆلەملىك بىر مىللىي توقۇنۇشنىڭكى نېمە، ئوتتۇرىغا چىقىشىغا سەۋەبچى بولۇشى مۇمكىن دەيدۇ. مەسىلەن، ھېلىقى زاۋ زۇڭتاڭنىڭ بىر گېپى، ۋاڭ جىنمۇ تەكىتلىگەن بۇنى، شىنجاڭدا 5 يىلدا بىر كىچىك ئىسيان، 10 يىلدا بىر چوڭ ئىسيان بولىدۇ دەپ. شەرقىي تۈركىستاننىڭ يېقىنقى زامان تارىخىغا قارايدىغان بولساق، ئاشۇنداق بولۇپ كەپتۇ. مەسىلەن، خىتايلار 79-يىلىمۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىننى چاقىرىپ، ۋاي، ئاجايىپ تىنچ بولۇپ كەتتى دېگەن ۋاقتىدىلا، 80-يىلنىڭ بېشىدىمۇ بۇ قەشقەردە ۋەقە بولدى، قاغىلىق ۋەقەسى بولدى. ئۇنىڭدىن كېيىن تىپتىنچ بولۇپ كەتتى دېۋىدى، 90-يىلى بارىن ئىنقىلابى بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى باستۇردۇق، ھازىر يەنە شىنجاڭ ھەر مىللەت خەلقى تىپتىنچ مۇھىت ئىچىدە ياشاۋاتىدۇ دېگەنتى، بۇ 97-يىلى غۇلجا ئىنقىلابى بولدى. ئۇنىڭدىن كېيىن قوراللىق ھەرىكەتلەر بولدى. پارتلىتىش ھەرىكەتلىرى بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە قاتتىق باستۇردى. شۇنىڭ بىلەن يەنە تىنچ ئىتتىپاق دېگەن ۋاقتىدا بۇ ئۈرۈمچى قىرغىنچىلىقى نېمە بولدى. ئەمدى بۇ ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىنمۇ جىددىي بىر قانچە يىل ناھايىتى جىددىي قارشىلىق كۆرۈش ھەرىكەتلىرى بولدى. مەسىلەن، خوتەندە ھەتتا ساقچىخانىلارنى ئىشغال قىلىش نېمىلىرى بولدى. ساقچى ئىدارىسىنىڭ باشلىقىنى ئۆلتۈرۈۋېتىش ۋەقەلىرى يۈز بەردى. ئەمدى ھازىر خىتاي مۇشۇ بىر يېرىم يىل مۇياققا تىپتىنچ دەۋاتىدۇ ئەمدى. ھازىر خىتاينىڭ رەسمىي ئىستاتىستىكىسىدا ئۇيغۇر خەلقىنىڭ نوپۇسى 11 مىليون 600 نەچچە مىڭ دەيلى ئەمدى. خىتاي ئەڭ ئازىندا بىر ئىككى ھەسسە يوشۇردى ئەمدى. ئوشۇ ۋاقىتتا بىز ھازىر 20 مىليون، 25 مىليون دېسەكمۇ، ۋەتەننىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ سانىنى. بۇنى خىتاي ھەممىسىنى كونترول قىلىپ كېتەلەمدۇ ھازىرقى مەۋجۇت كۈچى بىلەن شەرقىي تۈركىستاندىكىدە ئەمدى؟ مەسىلەن، ھازىر خىتاينىڭكى خەلقئاراغا ئېلان قىلغان مۇنتىزىم ئارمىيىسىنىڭ سانى شۇ 3 مىليون ئەتراپىدا بولسا كېرەك. شۇنداققۇ دەيمەن، 3 مىليوندىن 4 مىليونغىچە دەيدۇ ئەمدى. بۇنىڭ 1 مىليونىنى شەرقىي تۈركىستاندا ئاز ئېلان قىلغانلىرى. 2 مىليون 200 مىڭ دەپ ئېلان قىلدى. ئەمما ئەمدى ئۇ بوپتۇ، ئۇنىڭ 1 مىليونىنى شەرقىي تۈركىستانغا، ئۇمۇ مۇمكىن ئەمەس. ئەمدى ئۇ شەرقىي تۈركىستان نەچچىلىك ئەسكىرى بار، پۈتۈن ئامېرىكىدىن بەش قولدەك بىلىپ تۇرىدىكەن ئەمدى. ئۇ خىتاينىڭ بىر تانكىسىنىڭ، بىر ھەربىي ماشىنىسىنىڭ ئۇ ياقتىن بۇ ياققا ماڭغانلىقىنىمۇ ئامېرىكا بىلىپ تۇرىدىكەن. ئۆتكەندە ئۆمەر قاناتلار ماۋۇ ھېلىقى ئامېرىكىنىڭ داڭلىق بىر ھەربىي ئۇنىۋېرسىتېتى بار. ئەڭ داڭلىق. ئاشۇ ھەربىي ئۇنىۋېرسىتېتقا بارسا، ئاشۇ يەردە ئاشۇ نېمىلەر شەرقىي تۈركىستان ۋەزىيىتى ھەققىدە بىر دوكلات بېرىپتۇ. بۇ دوكلاتنى كۆرۈپ ئۆمەر قانات دەپ بەرگەن، بىز ھەيران قالدۇق دەپ. ئاشۇ چېگرادىكى ئەسكەرنىڭ، خىتاي ئەسكەرلىرىنىڭ ئورۇنلىشىش نېمىسى، ئۇ زاتەن بەش قولدەك ئۇ باركەن ئۇ نېمىدە، زاتەن ئامېرىكىنىڭكى نېمىسىدە. شۇ ئۇلارنىڭ سانىنى بىز ئېنىقلاپ، جاپا تارتىپ يۈرمىسەكمۇ بولىدىكەن، چۈنكى باركەن ئۇ ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرىنىڭ نېمىسىدە. بۇنداق بىر شارائىتتا، مەسىلەن، بۇ پۈتۈنلەي تامام ھازىر 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى جازا لاگېرلىرىغا ئەكىرىۋالدى. پۈتۈن ئۇيغۇرلارنى كونترول قىلىپ كېتەلىشى، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان، بولۇپمۇ خوتەن، قەشقەر، بۇ ۋىلايەتلەردە. سىزچە يەنە بىر خىتايغا قارشى مۇشۇنداق زۇلۇم داۋاملىشىۋەرگەن ۋاقتىدا، تازا يۇقىرى زۇلۇم، يۇقىرى پەللىگە باستۇرۇش، يۇقىرى پەللىگە چىققان ۋاقتىدا بولۇۋاتىدۇ ئىسيانلار. يەنە بىر ئىسيان چىقىش شەرقىي تۈركىستاندا بىر ئېھتىمالى بارمۇ سىزچە، مۇشۇ چەت ئەللىك كۆزەتكۈچىلەرنىڭ دېگىنىدەك؟ خىتاي شۇنى چىقارماق ئىستەيدۇ ئەسلىدە. بۇ بۇرۇنمۇ جىق ئىستىدى، ئاشۇنداق بىر ئىسيان بولسا، بىر توپلا قىرىۋەتسەك، بىر قۇتۇلساق دەپ. ئەمما ناھايىتى سەۋرى بىلەن تۇردى ئۇيغۇر مىللىتى. بۇنى ئۇ شۆھرەت زاكىرمۇ ئۆتكەندە بىر ماقالە ئېلان قىلدى. مۇشۇ 16 ئاي دېدىمۇ، 22 ئايدىن بېرى ھېچقانداق بىر نېمە بولمىدى. تېررور ۋەقەسى بولمىدى. مانا بىز نەتىجە كۆردۇق دېگەن مەزمۇندا ھەم ئىنگلىزچە ھەم خىتايچە شۇنداق بىر ماقالە ئېلان قىلدى. ئەمدى ئەڭ ئېغىر زۇلۇم بولغان ۋاقتىدا ۋەقە بولمىغانلىقى راست شۇ ئاندا. ئۇنى بىر قانچە خىل تەھلىل قىلىش مۇمكىن. بىرى، مەسىلەن، بىر پادا قوينىڭ ئىچىدە قارا قوي، قارا قوزىلارنىڭ ھەممىسىنى تۇتۇپ ئەكېلىپ، كېسىپ، بوغۇزلاپ، ئۇنى ھەممىنى تۈگەتكەندىن كېيىن ھەممىسى ئاق قوي قالىدۇ. ئەمما ئاق قوي يەنە بىر كۈندە قارا قوزا تۇغمايدۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى شۇ ئاندا خىتايغا قارشى كۈرەش قىلالايدىغان، ئۆزىنى پىدا قىلالايدىغان، ھايات قالغان ياشلارنىڭ ھەممىسى تۈرمىدە. ھېچقانداق گۇناھ قىلمىغان بولسىمۇ، خىتايغا قارشى ھېچقانداق بىر ئىش قىلمىغانلارنىڭ بولسىمۇ، بۇ كېلەچەكتە ئىش قىلىدۇ دېگەن ياشلارنىڭ ھەممىسى تۈرمىدە. بۇ بىر سەۋەب. ئىككىنچىسى، خىتاي ھازىر بىر ئادەم، مەسىلەن، بىر ياش بالا خىتايغا قارشى بىرنى ئۆلتۈرۈپ يا ئۆزى شېھىت بولدى دەيلۇق. ئۇنىڭ پۈتۈن ئۇرۇق جەمەتىنى ھېلىقى يوقىتىۋېتىشتىن سىرت، دوست، بۇرادەر، ئارىلاشقان ھېلىقى مەھەللە چۆرىگىچە ھەممىسىنى جازالايدىغان بىر نېمىگە ئۆتتى. بۇنىمۇ خىتايلار بۇ نېمىدىن ئۆگەندى ھەرھالدا، بۇ ئىسرائىلدىن بىر تەجرىبىسىنى ئۆگەندى دەيمەن. بۇ، يەنى ھاماس بىر زاماندا ئاشۇنداق ھېلىقى نېمىنى، شۇ ئەسكەرلىرىنى ئاشۇنداق بىردىن ھېلىقى نېمە قىلىپ ئۆلتۈرىدىغان، پىچاق تىقىپ ياكى ئۆزىنى پارتلىغان نېمىلەر بولاتتى. ئۇلار شېھىت بولغاندىن كېيىن ئۇ ئائىلىنى پۈتۈن ھېلىقى پەلەستىنلىكلەر بىر قەھرىمان ئائىلە دەپ، شۇنداق يۇقىرى كۆتۈرۈپ، ناھايىتى ھۆرمەت قىلاتتى. ئىقتىسادىي جەھەتتىن ھەممىسىگە ياردەم قىلاتتى. كېيىن بۇنى بۇ ئىسرائىل ھۆكۈمىتى بۇنىڭ ھېلىقى نېمىسىگە قارشى ھېچقانداق بىر تەدبىر قوللىنالماي، چارىسىز قېلىپ، مۇشۇنى ئويلاپ چىقىپ، ئاشۇ، شۇ چىققان بىرسى كېلىپ بىزنىڭ ئەسكىرىمىزنى، شۇ ئۆزىنى پارتلاتقان يا بىزنىڭ ئەسكىرىمىزنى ئۆلتۈرگەن، ئۆلگەندىن كېيىن پۈتۈن ئائىلىسىنى ئاشۇ بىر تەرەپ قىلىمىز دەپ شۇنى شۇنداق قىلدى. پۈتۈن ئائىلىسىنى تۇتتى، سولىدى، ئۆلتۈرگىنى ئۆلتۈردى، ھەممىسىگە جازا بەردى. ئۇلار زىيان كۆرگىلى باشلىغاندىن كېيىن بۇ ئىشنى كېيىن ئاستا-ئاستا توختىغان. خىتاي شۇنى ئۇيغۇللاۋاتىدۇ ھازىر، شۇنى تەتبىقلاۋاتىدۇ. بۇ دا بىر سەۋەب. ئەڭ مۇھىم سەۋەب، بىزدە ئىسيان قىلىپ، خىتايلار بىلەن يۈزمۇ يۈز ئۇرۇشۇپ، يەنى غەلىبە قىلىشنىڭ ئىمكانىيىتى شۇ ئاندا يوق. پەقەتلا شېھىت بولۇش، شەرەپ بىلەن شېھىت بولماقتىن باشقا يەنە بىر يول يوق. شۇ ئۈچ تەڭپۇڭلۇقىدىن ئېيتقاندا، بىرى ئارقا سەپ، جامائەتنىڭ ياردىمى، بۇ تەرەپتىنمۇ يېتىم، يەنى مۇجاھىدلار زاتەن بۇرۇن مۇشۇنداق بولدى. شۇنداق. جىق ھېلىقى نېمە كۆرگىنى يوق، يەنى بىر قوللاش نېمىسى كۆرگىنى يوق. ئەمما مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، بىزدە مۇشۇ ئالدىنقى بىر قانچە يىللار ئىچىدە تانكىلار بىلەن، پىلىموتلار بىلەن باستۇرۇپ كەلگەن خىتاي ئارمىيىسىنىڭ ئالدىغا قولىدىكى پىچاق بىلەن، پالتا بىلەن يۈگۈرۈپ بېرىپ شېھىت بولغان نۇرغۇن قەھرىمانلىرىمىز بار. بۇنداق قەھرىمانلار يالغۇز ئۇيغۇر مىللىتىدىن چىقىدۇ. يالغۇز ئۇيغۇر ئانىلار بۇنداق قەھرىمانلارنى تۇغالايدۇ. ئەمما خائىن بۇ قەھرىمانلىقتىمۇ دۇنيا رېكورتىنى بۇزۇۋەتتى دېسەك بولىدۇ ئۇيغۇر ياشلار مۇشۇ بىر قانچە يىل. ھەقىقەتەن. يەنى بۇنداق قەھرىمانلار بولغان ئەمەس. دۇنيا باشقىلارنىڭ قەھرىمانلارنىڭ قولىدا قورال بار. قورال بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۇرۇشۇپ قەھرىمانلىق قىلغانلار. ئەمما قولىدا قورال يوق. پىچاق بىلەن، كالتەك بىلەن بۇنداق تانكىلارنىڭ ئالدىغا، پىلىموتلارنىڭ ئالدىغا يۈگۈرۈپ ماڭغان قەھرىمانلار يالغۇز ئۇيغۇرلاردا بار. بۇ يۈزدىن بىز ئۇيغۇر بولغانلىقىمىزدىن پەخىرلەنسەك، بۇ ئەرزىيدۇ. يەنى بالىلىرىمىزغا، نەۋرىلىرىمىزگە بۇ قەھرىمانلارنىڭ ھېكايىسىنى سۆزلەپ بەرسەك، بىز پەخىرلىنىپ سۆزلەپ بېرەلەيمىز. شۇنداق. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئىچىدە خائىنلىقتىمۇ دۇنيا رېكورتىنى بۇزۇپ تاشلىغانلار بار. شۇنداق. قەھرىمانلىرىمىز نەقەدەر ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر، ئىمانىغا سادىق، ئاللاغا سادىق قەھرىمانلار بولغان بولسا، مۇناپىق خائىنلارمۇ ئۇ قەدەر ۋىجدانسىز، ئۇ قەدەر ھېلىقى دۈشمەنگە ئەقىل ئۆگىتىدىغان، ئۆز خەلقىنىڭ قېنىنى ئاشۇ شاراب دەپ ئىچىدىغان، ئۆز خەلقىنىڭ ئاشۇنى، شۇلارنىڭ، شېھىتلەرنىڭ گۆشىنى كاۋاپ قىلىپ ئەكىپ بەرسە يەيدىغان مۇشۇنداق مۇناپىق خائىنلار بار. يەنى بىز ئىنشائاللا يەنىلا ئۇيغۇر مىللىتىنىڭ ھايات چەمبىرى تارايغانسېرى ئۇيغۇر ئانىلىرى تېخىمۇ كۆپ قەھرىمان پەرزەنتلەر تۇغۇشقا باشلايدۇ. ھەم شۇنداق بولۇۋاتىدۇ. ئەمما بۈگۈن مەن ئۇنداق ئومۇميۈزلۈك چوڭ بىر ئىسياننىڭ بولۇشىنى مۇمكىن قەدەر ئالدىنى ئېلىش كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى بىز ئۇيغۇر مىللىتى مەۋجۇت بولۇپ تۇرغاندا بىزگە پۇرسەت كېلىدۇ. ئەلۋەتتە، بۇ ئاۋۋال سىز دېگەندەك، پۇرسەت كەلگەندە ئادەم بولمىسا، مىللەت قالمىسا، ئۇ پۇرسەتنىڭكى بىر نېمىسى يوق، يەنى بىر پايدىسى يوق. يەنى ئىسيان قىلماقنىڭكى شۇ ئاندا بىز ئىسيان قىلىش ئەمەس، دۇنيا بىلەن باراۋەر ھەرىكەت قىلمىقىمىز لازىم. بىر كۈن خىتاي، مەسىلەن، مەن ماقالىدە يازدىم. كۈچ ئىنساننىمۇ، دۆلەتنىمۇ قۇترىتىدۇ. گىتلېرنى شۇ كۈچ قۇتراتقان. ساددامنىمۇ شۇ كۈچ قۇتراتقان. شى جىنپىڭنىمۇ شۇ كۈچ قۇترىتىۋاتىدۇ. ئۇ بىر خاتا يولغا، بۇ قۇتراتقان كۈچ ئۇلارنى بىر خاتا يولغا باشلايدۇ. شۇ ۋاقتىدا ئۇنىڭغا تەڭ كېلىدىغان بىر كۈچ بولىدۇ. ئۇ ۋاقىتتا بىزگە پۇرسەت بولماي تۇرۇپ، بىزنىڭكى ھېلىقى ئاز ئادەم بىلەن ئۇ يەردە، بۇ يەردە ھېلىقى ئىسيان قىلماق، بۇ تېخىمۇ كۆپ بىزنىڭكى، ئەنە، قەتلىدىشىمىزگە شۇ ئاندىكى شارائىتتا بىر نېمە بولىدۇ، يەنى سەۋەب بولىدۇ. مەن مۇشۇنداق بىر تۈركىيەدە، ئىستانبۇلدەك بىر ھاياتتا ياشاپ، ئۆلۈپ كېتىشنى كوچىدىكى ئىتنىڭ ئۆلۈمىدىن بەكرەك نومۇس بىلىدىغان بىر ئادەم. ئۆلىدىغان ۋاقتىمدا ۋەتىنىمنىڭ بىر قېرىش بولسىمۇ تۇپرىقىغا دەسسەپ تۇرۇپ ئۆلۈشنى ھەر زامان ئاللادىن تىلەيمەن ھەم ھەر زامان شۇ پۇرسەتنى كۈتۈۋاتقان بىر ئىنسان. ئىنشائاللا. ئەمما بۇ، ئەنە، ئەقىل بىلەن قىلىدىغان ئىش. يەنى ھېسسىيات بىلەن ئەمەس. چۈنكى ئۆتمۈشتىكى ھەم باشقىلارنىڭ، ھەم ئۆزىمىزنىڭ تەجرىبە ساۋاقلىرىدىن يەكۈنلىمىكىمىز لازىم. مەنچە، يەنى، ئاشۇنداق ئىسياندا بولۇشى مۇمكىن، ئىسياندا چىقىشى مۇمكىن. چۈنكى زۇلۇم ھەددىدىن ئارتۇق. ئىنسان چىداشقا تاقەت قىلغىلى بولمايدۇ. بۈگۈن بىز مانا سىز بىلەن مۇشۇ سۆھبەتلىشىۋاتقان مۇشۇ يېرىم سائەت، 1 سائەتنىڭ ئىچىدە ۋەتىنىمىزدە، تۈرمىلەردە، شۇ جازا لاگېرىدا قانچىلىك بىزنىڭ قېرىندىشىمىز ئۆلۈپ كەتتى. قانچىسى ئازاب، ئاشۇ ھېلىقى ئۇرۇپ سوقۇلۇپ، ئازاب چېكىۋاتىدۇ. قانچىسى سوغۇقتىن توڭلاپ ئۆلۈۋاتىدۇ. قانچە يېتىم بالا كوچىلاردا شۇ ئاندا. بىز بۇنى بىلەلمەيمىز. ھەقىقەتەن زۇلۇمنىڭ چېكى يوق. ئەمما بىزگە بۈگۈن ئاللا ئاشۇنداق بىر سەبرى، تاقەت ئاتا قىپتىكىن، چىداپ ياشاۋاتىمىز. چارىسىزلىقتىن. چۈنكى بىر پۇرسەت كېلىدۇ، ئىنشائاللا. بۇلار مەيلى ئوتتۇرا ئاسىياغا ھۇجۇم قىلسۇن، مەيلى ھېلىقى تاشقى موڭغۇلىيەگە ھۇجۇم قىلسۇن، بىر يەرگە ھەمەن كىرىدۇ. ھەتتا تاشقى موڭغۇلىيەگە ھۇجۇم قىلىشى مۇمكىن. رۇسىيە قىرىمغا ھۇجۇم قىلدى، ھېچكىم بىر يەرگە كەلمىدى. بۇ مېنىڭ زېمىنىمدە دەپ ھۇجۇم قىلىپ بېقىپ ھېچكىم كەلمىسە، ھە، ئەمدى بۇ باشقىلارمۇ ئۇزاقتا ۋارقىراپ قويىدىكەن، ئەمدى ئورتا ئاسىياغا كىرەي دېسىمۇ دەيدۇ. چۈنكى ئۆتكەندە شى جىنپىڭ ئۆتكەن يىلى ئاشۇ ئىچكى موڭغۇلىيەدە شۇنداق بۈيۈك ئەسكىرىي مانېۋىرنى شۇ يەردە قىلمىدىمۇ؟ موڭغۇلىيەنىڭ چېگرىسىدا. بۇنىڭ ھازىر قۇتراپ تۇرۇۋاتىدۇ. نەدە نېمە ئىش قىلىشنى بىز بىلەلمەيمىز. ئەمما بۇ خىتاينىڭ ئۆزىنىڭ بىر خاتاسى بىزگە بىر پۇرسەت چىقىرىدۇ. ئىنشاللا. ئىنشاللا. مەمتىمىن ئەزىز، ھەقىقەتەن سىز دېگەندەك، بۇ ئۇيغۇرلارنىڭكى ئالدى بىلەن مىللىي مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قېلىش ناھايىتى مۇھىم، ۋەتەن ئىچىدە خەلقىمىزنىڭكى. چۈنكى خەلقىمىزدىن ئايرىلساق، ئۇ قۇرۇق زېمىننىڭكى داۋاسىنى قىلغاننىڭ پايدىسى يوق. ۋەتەن دېگەن شۇ خەلق بىلەن ۋەتەن بولدى ئەمدى. ئۇ خەلق بولمىسا، ئۇ ۋەتەن ئۇقۇمى ئۆزلۈكىدىن تۈگەپ كېتىدىغان بىر نەرسە. ئەمدى بۇ، ئەزىز قېرىنداشلار، ھازىر سىلەر كۆرۈۋاتقىنىڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان پروگراممىسى. ھازىر بەزى قېرىنداشلىرىمىز سوراپتۇ، ياش قېرىنداشلىرىمىز بولسا كېرەك، بۇ ئېكراندىكى ئادەم كىم دەپ. دەسلەپتە مەن بىر قېتىم تونۇشتۇرۇپ ئۆتكەن، بىزنىڭكى پېشقەدەم مىللىي ئىنقىلابچىلىرىمىزدىن، پېشقەدەم ئۇستازلىرىمىزدىن ھەم بىزنىڭكى يازغۇچى، ئەدىب، سېنارىستىمىز مۇھەممەد ئىمىن ھەزرەت ئاكىمىز بولدى ھازىر ئېكران ئالدىدا. مەمتىمىن ھەزرەتكە شۇنى سورىغۇم كېلدى، مەسىلەن، جىق ئادەملەر مەندىن سورايدۇ، سىز توغرىلىقتا ئەمدى. بۇ مەمتىمىن ھەزرەت ۋەتەندە كىنو، تيەنشان كىنو ئىستۇدىيەسى سېنارىيە بۆلۈمىنىڭ مەسئۇلى ئىكەنتۇق. مەمتىمىن ھەزرەتكەمنىڭ خىزمىتى ئالامەت كۆڭۈللۈك ئىكەنتۇق. مەسىلەن، نۇرغۇن يازغان سېنارىيلىرى كىنو قىلىپ ئىشلىنىپتۇ. مەسىلەن، رەنانىڭ تويى دەيمىز، خېلى داڭلىق شۇ ۋاقىتلاردىكى كىنولار ئەمدى. ئاناندىن كېيىن نۇرغۇن نۇرنىسامۇ داڭلىق پوۋېستلىرى، فىلىملىرى. بويتاقلار ئائىلىسى. ھە، شۇنداق ياخشى كىنولىرى، فىلىملىرى ئىشلىنىۋاتقان، تازا نام چىقىرىۋاتقان، داڭ چىقىرىۋاتقان پوۋېستلىرى، تازا ۋەتەن ئىچىدە داڭ چىقىرىۋاتقان بىر ۋاقىتتا شۇنداق ئېسىل خىزمىتىنى تاشلاپ، ياخشى بىر شارائىتتا خىزمىتىنى تاشلاپ، تىنچ بىر شارائىتتا چەت ئەلگە ھىجرەت، نېمە ئۈچۈن كەتكەنتى چەت ئەلگە دەيدۇ بۇنى ئەمدى. سىز بۇ نېمىدىن بۇرۇن، مانا نەق مەيداندىن بۇرۇن، سۆھبەت باشلىنىشتىن بۇرۇن بىراز قىسقىچە توختالدىڭىز بۇ ھەقتە. سىزنىڭ بۇ ھىجرەت قىلىپ چىقىشىڭىزغا سەۋەبچى بولغان ئامىل نېمە زاتەن؟ بۇ ھەقتە تۈرلۈك نېمىلەر، قاراشلار بارچۇ، تەسەۋۋۇرلار بار ئەمدى. ئەمدى مەن ھىجرەت قىلىشىمدىكى سەۋەب، ئەسلى چەت ئەلگە چىقىپ، ئەركىن دۇنيادا شۇ زۇلۇم كۆرۈۋاتقان خەلقنىڭكى ئاھى پەريادىنى ئاڭلىتىمەن دەپ چىققان. خوش. چۈنكى مەن ياخشى ياشاشنى ئويلىسام، شۇ يەردە مېنىڭ ياخشى ھاياتىم بارتتى. ھەتتا نۇرنىسا دېگەن فىلىمنى ئاشۇ بېيجىڭدا تەستىقلايدۇ، يەردىن تەستىقلاپ ئەكەلگەندىن كېيىن ئۈرۈمچىدە يەنە بىر مۇشۇ نېمىلەر، ئۈرۈمچىدىكى ھېلىقى ئەمەلدارلار تەستىقلايدۇ. شۇنداق. شۇ تەستىقلايدىغان ۋاقتىدا ۋاڭ يىڭباۋ، تۆمۈر داۋامەت رەئىس شۇ ۋاقتىدا. ئاشۇلار ھېلىقى شۈەنچۈەنبۇنىڭكى بۇجاڭ فۇۋېن دېگەن خىتايلار نېمىلەر شۇ يەردە كۆرگەن. تۆمۈر داۋامەت قولۇمنى تۇتۇپ، مەن تۆمۈر داۋامەتنى تونۇۋەتتىم شۇ يەردە. يېنىمدا ئولتۇرۇڭ دېدى، ئولتۇردۇق. كىنو باشلاندى، ۋاڭ يىڭباۋ ئۇخلاپ قالدى. ئادەمنى ئويغىتىۋەتەمدۇق دېسەم، ياق، ئادەم خىرىپ قالدى، ئۇخلاۋەرسۇن دېدى. كىنو تۈگىگەندە ئويغاندى، يەنە تۈگىشى بىلەن. خاۋ، خاۋ دېدى. ئىسمائىل ئەمەت، ئىسمائىل ئەمەت دەيمەن، تۆمۈر داۋامەت ئورنىدىن تۇرۇپ، ناھايىتى يىغلاپ كېتىپتۇ. يىغلىغاندا مەن نېمىدە ئولتۇرۇپ، ھېلىقى بىلدىم، كۆز ياشلىرىنى سۈرتۈپ ئولتۇرغىنىنى. ئېسەدەپ يىغلىدى. خوش. كۆزىنىڭ ياشىنى سۈرتۈۋېتىپ، كىنو تۈگىگەندە قۇچاقلاپ كەتتى مېنى. نېمە ئىشىڭىز بولسا، مېنى، ماڭا نېمە قىلسىڭىز دەڭ، مەن ھەر زامان سىزگە ياردەمچى بولىمەن. سىز ئۆز مىللىتىمىزدىن بۇ يەرگە چىقىپ مۇشۇنداق بىر كىنونى بىزگە تەقدىم قىلغىنىڭىزغا مەن سىزگە رەھمەت ئېيتىمەن. مېنى ئىزدەڭ، دېدى. مەن، ئۇ 84تى، 86دە بالا ئىككى بولدى. خوش. سەن بىر يەردە ئولتۇراتتۇق، ئىككىمىز ئۆيدە. ناھايىتى نېمە، بالىنى باقىدىغاندا بىر يۇرتتىن خىزمەتچى كەلدى، قىز. بەك قىستاڭ قالدۇق. شۇ ئەقلىمگە كەلدى. مەن ئۇ باشلىقلارنى بەك نېمە قىلمايمەن ئادەتتە، ھېلىقى. بەك خۇشۇم يوق ئۇلار بىلەن مۇئامىلە قىلىدىغانغا. مۇشۇ ئادەم مۇشۇنى دېگەنتى، بىر بېرىپ باقاي دەپ، شۇ ھۆكۈمەتكە باردىم. بارسام، بۇ مەمەت ئىسمائىل دەپ بۇرۇن گېزىتخانىدا ئىشلىگەن بىر ئادەم مىشۇجاڭكەن. ھە، توغرا، ھە. مەن تونۇيمەن. گېزىتخانىنىڭ باشلىقى بولغان ئادەم. ھە. ئۇنىڭ بىلەنمۇ تونۇشاتتۇق، مەن سىرتتىن تونۇيتتىم. مۇشۇنداق مەن تۆمۈر داۋامەت رەئىسنى ئىزدەپ كەلدىم دېسەم، ۋاي ئۇكام، كېلىڭ، نېمە ئىشىڭىز بار دەپ، مۇشۇنداق مۇشۇنداق دېگەن، مەن بىر ئۆي ئىستەيمەن دېسەم، بىر ھېلىقى ئىلتىماس قىلىپ يېزىپ قويۇڭ، ھازىر چۈداڭۋېيدە يىغىندا، مەن كەلگەندە نېمە قىلاي دېدى. ئەتىسى بىزنىڭ ئىدارىنىڭكى غوپۇر دەپ تۇرپانلىق بىر چاڭجاڭ بارتى، مۇئاۋىن چاڭجاڭ. ھاسىراپ ھۆمۈدەپ سېمىز ئادەمتى، بىزنىڭ ئۆيگە كەپتۇ. ۋاي، سىزنىڭ تۆمۈر جۇشى مۇنداق چاقىرىپ بىزنىڭ ئىدارىگە تېلېفون قىپتۇ. خوش. بۇ چاغدا ئۆيلەردە تېلېفون يوق-دە. تېلېفون قىپتۇ، سىز شۇ بارسىڭىز، نېمىشقا چاقىردى سىزنى بىلمەيمەن دەپ قويدۇم. بىزنىڭ بۇ ئىستۇدىيەگە ھەققىندە مۇشۇنداق قىيىنچىلىقلىرىمىز بىلەن مانا تىزىملاپ كەلدىم. مۇشۇنى بىزگە دوكلات، مۇشۇنى دەپ قويغان بولسىڭىز بىز كۆرۈشەلمەيمىز دېدى. باردىم، بارسام، ئۇ ئۆزى يەنە شۇنداق نېمە كېتىپتىكەن، توپلانتىغا. مەمەت ئىسمائىلغا بېرىپ قويۇپتۇ ئىمزانى ئېتىپ. ئاشۇ خەلق كۇبىنىڭ ئارقىسىدا تىڭجاڭلار ئولتۇرىدىغان بىر خۇيۇلۇ دېگەن بىنالار باركەن. شۇ يەردىن بىر يۈرۈش ئۆي بېرىڭلار دەپ. ماڭا بىللە شۇ شىيۈ گۇەنلىجى دېگەن ئاشۇ ئۆي باشقۇرىدىغان ئىدارىنىڭكى ئاشۇ نېمىسىنى دەرھال خىتاي باشلىقىنى چاقىردى. بۇنىڭ مۇشۇنداق تۆمۈر جۇشىنىڭكى مانا نېمىسى خىتايچىغا تەرجىمە قىلىپ قويۇپتىكەن، تەستىقىنى. ئۆي بېرىسەن دەپ. ئاشۇ تىڭجاڭلارنىڭ ئۆيدىن بىر يۈرۈش ئۆي بەردى. ئىككى قاتلىق. ھە. مەن شۇ ۋەتەندىن چىقىپ كەتكەندە شۇ يەردىن چىقتىم. مېنىڭ ئۈچۈن ياخشى ياشاش، يامان ياشاش دېگەن بىر مەسىلە يوق. چۈنكى مەن ھەر كۈنى شۇ يەردە ئاشۇ ناھەقچىلىققا، مىللەتنىڭكى تارتىۋاتقان جەبىر-جاپا، ئۈرۈمچىدە ئاشۇنداق ھېلىقى كوچىلاردا ئالما ساتقان، سەي-پەي ساتقانلارنى قوغلاپ يۈرۈپ، ئۇرۇپ يۈرگەن خىتايلارنى كۆرگەندە ئاشۇلارنى مەن بىر تەرەپ قىلالماي، جىلىچىلىك شۇلار بىلەن. يەنە بىرى، مەن كەسپىي يازغۇچى بولساممۇ، ئايدا بىر قېتىم چىقىپ، خىتاي بوغالتىرنىڭكى ئالدىغا بېرىپ، شۇنىڭ قولىدىن شۇ خىتاي پۇلىنى ئېلىپ ئىمزا ئاتماق ماڭا، مېنىڭ ۋىجدانىمغا ئۆلۈمدىن ئېغىر كېلەتتى. مەن مۇشۇ زاتەن بۇرۇنلام تۈركىيە كونسۇلىغا بېرىپ، يەنى بۈيۈك ئەلچىسىگە بېرىپ، 6 ئاي بۇرۇن ۋىزا ئالغان ئائىلىچە. چىقىپ كېتىش نەقەدەر، يەنە ئۇ ئۇنداق بىر ئىمكانلاركەن. ئەنە ئۇنىڭدىن قانچە ھەسسە ئارتۇق ئىمكان بولسىمۇ، مەن مىللىتىم ئۈچۈن يۇرتتا، يۇرت تېشىدا ھامماللىق قىلساممۇ، مۇشۇلارنىڭ دەردىنى ئاڭلىتىمەن دەپ چىققانتىم. مەن 5-ئاينىڭكى، 89-5-ئاينىڭ 17-كۈنى ئىستانبۇلغا كىردىم. كىرىپ، ئىككى-ئۈچ كۈن رەسمىيەتنى بېجىردىم. ئۇنىڭدىن كېيىن تۆمەر دېگەن تۈركچە ئۆگىنىشكە كەتتىم. 3 ئايدىن كېيىن، 8-ئاينىڭ 22-كۈنىدىن باشلاپ مېنىڭ تۈركىيەنىڭ گېزىتلىرىدە ئۆزەمنىڭ دوغۇ تۈركىستان مەكتۇبى دېگەن ماقالىلىرىم ئېلان قىلىندى. توغرا. مەن خاتىرىلەيمەن. توغرا. شەرقىي تۈركىستان مەكتۇپلىرى دەپ تۈركچە. چۈنكى نۇرغۇن ئادەم ياخشى تۇرمۇش كۆچۈرىمىز دەپ يۇرت تېشىغا چىققاچقا، مېنى بۇ ئادەمنىڭ ياخشى تۇرمۇشى بولسا نېمە دەپ چىقىدۇ؟ دەپ، ئۇلار نېمە قىلمايدۇ، چۈشەنمەيدۇ. خىتاينىڭ مائاشىنى ئالمايمۇ بىز ياخشى ياشىدۇق. مەسىلەن، سىز مۇشۇ ئىستانبۇلغا كەلگەندە، مېنىڭ دۇكىنىم بارتتى. كېيىن فابرىكا ئاچتىم، فابرىكىلىرىم بارتتى. مېنىڭكى يەنىلا شۇ ۋاقىتتىمۇ تۇرمۇشۇم ئەڭ ياخشى ئىدى. ھەر كۈنى مەن ئۇ قانچە مىڭ دوللار پۇل تاپاتتىم، يەنى، نېمىدە. شۇلارنىمۇ تاشلىۋەتتىم. شۇ مىللەتنىڭ داۋاسىنى قىلىمىز دەپ. ھېلىمۇ ئاخىرقى تىنىقىمغىچە بۇ يولدىن ۋاز كەچمەيمىز. چۈنكى شۇ مەقسەت بىلەن چىقتۇق. بۇ ھەقتە كېيىن بىر پروگرامما قىلغاندا، مەن نېمىشقا يازغۇچى بولدۇم، نېمىشقا سېنارىست بولدۇم، بۇنىڭ ھەممىسىنىڭ ھېكايىلىرى بار. ئۇلارنىمۇ كېيىن، بۇ مۇناسىۋەتسىز بولغاچقا. بولدى، بولدى، مېنىڭ مەقسىتىم ئۆزەم ئۈچۈن ئەمەس. يەنى ئۆزەم ئۈچۈن بولسا، شۇ ۋاقتىدا، ھازىر مەن ئۇ ئۇيغۇرلارنىڭ مىلياردېرى بولىمەن. چۈنكى مەندە شۇ مېنىڭ دۇكىنىمدا ئىشلىگەن بالىلار شۇ ئاندا ئەڭ چوڭ بايلىرى ئىستانبۇلنىڭكى. شۇلارغا دۇكاننى بېرىپ، ئىشلارنى بېرىپ، مۇشتەرىلەرنى بېرىپ، يېنىپ چىققانمەن. مىللەتنىڭ داۋاسىنى قىلىمەن. ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن مەمتىمىن ھەزرەت ئاكام. مەمتىمىن ھەزرەت ئاكام، ھەقىقەتەن، مەسىلەن، بىز مانا شۇ، مەن 93-يىلى 1-ئايلاردا باردىم، تۈركىيە ئىستانبۇلغا بارسام، بىر مۇنچە زىيالىي بالىلار يىغىلىپ قاپتىكەن. يانچۇقىدا بىر تىيىن يوق، ئاچ قورساق. شۇ مەمتىمىن ھەزرەت ئاكامنىڭ دۇكىنىغا بارساق، ئاللا رازى بولسۇن، پات-پات ئويلايمەن شۇ كۈنلەرنى، مەمتىمىن ھەزرەت ئاكام يانچۇقىمىزغا ئازراق پۇل سەپ قوياتتى. شۇنىڭ بىلەن يەنە قورسىقىمىز ئاچسا، مەمتىمىن ھەزرەت ئاكامنىڭ دۇكىنىغا باراتتۇق. نەدىتى ئۇ دۇكان؟ ئىسمى مامۇت پاشا دەپ. ھە، ھە. شۇنىڭ بىلەن بۇ مەمتىمىن ھەزرەت ئاكام كېيىن بۇ رەھمەتۇللا ئىنايەتۇللا تۈركىستان ئەپەندىم بىلەن بىرلىشىپ بىزگە ئوقۇش پۇلى باغلىتىپ، ياردەم ئەپ بېرىپ، دولقۇن ئەيساغا، ماڭا ۋە باشقا كەلگەن زىيالىيلىرىمىزغا. ناھايىتى كۆپ خەيرخاھلىق قىلغان. ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن مەمتىمىن ھەزرەتكەم بىلەن ئىككىمىزنىڭ بىر ھەمكارلىقى بولدى ئۇ يەردە. 93، 94 شەرقىي تۈركىستان گېزىتىنى چىقاردۇق. مەمتىمىن ھەزرەتكەم مەسئۇل مۇھەررىرتى، مەن باش تەھرىر بولغانتىم. ئىككىمىز بىللە گېزىتنى چىقاردۇق ئۇ يەردە. كېيىن تۈركىيەنىڭ شارائىتى ناھايىتى قىيىن، ئەمدى ھەقىقەتەن قىيىن بولغاچقا، مېنىڭ ئەمدى ئۇ يەردە سودا قىلاي دېسەم، دەسمايەم يوق، نېمە يوق. ئاچ-توق قىلىپ، ئاخىرى گېرمانىيەگە كېلىپ سىياسىي پاناھلىق تىلەشكە مەجبۇر قالدۇق. ۋە مەمتىمىن ھەزرەتكەم شۇ تۈركىيەدە ئىزچىل بۇ داۋانى ئەپ بېرىۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن، ئەزىز قېرىنداشلار، يەنە دەپ قوياي، بۇ بىزنىڭكى مۇھاجىرەتتىكى تۇنجى قۇرۇلتىيىمىز. 1992-يىل 12-ئايدا تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە چاقىرىلغان. ۋە مەمتىمىن ھەزرەتكەم بايا ئۆزۈم دېدى، 89-يىلى نېمىگە چىقتىم دەپ، ھىجرەت قىلىپ چىقتىم دەپ. 92-يىلى 12-ئايدا ئىستانبۇلدا تۇنجى نۆۋەتتە خەلقئارا شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى چاقىرغان ۋاقتىدا، بۇ يەردە مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىن پەخرىي رەئىسى، ئۇنىڭدىن كېيىن مەمتىمىن ھەزرەتكەم ئىجرا كومىتېتىنىڭكى رەئىسى بولۇپ سايلانغان شۇ ۋاقتىدا. مەمتىمىن ھەزرەتكەم ئەسلى ئاشۇ قۇرۇلتايغا ھازىرغىچە ناھايىتى كۆپ پاراڭ بولىدۇ بۇ قۇرۇلتاينىڭكى. چۈنكى بۇ قۇرۇلتايدا بىرسى ئەمدى شۇ بىزنىڭكى چەت ئەلدىكى ئۇيغۇر داۋايىمىزمۇ ئىككى چوڭ لاگېرغا بۆلۈنۈپ كەتكەن. بىرسى كوممۇنىزم لاگېرى، قازاقىستاننى مەركەز قىلغان، ۋەكىلى بۇلار ئابدۇرائۇپ مەخسۇم، زىيا سەمىدلەر ۋەكىللىكىدىكى. يەنە بىرسى بۇ غەرب لاگېرى ئەمدى. بۇ لاگېردا ئەمدى شۇ تۈركىيە مەركەز، بۇ يەردە ئەيسا ئەپەندىملەر بار، سىلەر بار، باشقا ئۇستازلىرىمىز بار. تۇنجى قېتىم شۇ ئىككى لاگېر بىرلىشىپ، بۇ ئىككى لاگېردىكى ئۇيغۇرلار بىرلىشىپ، تۈركىيەدە ھەممىڭلار توپلىنىپ، پۈتۈن ھەممىسى تولۇق ۋەكىللەر قاتناشقان. 1000دىن ئارتۇق ئادەم. 1000دىن ئارتۇق، ناھايىتى ھەيۋەتلىك. بۇ قۇرۇلتاي ئېچىلدى، بۇ قۇرۇلتايدا ئاجايىپ ئېسىل قارارلار ئېلىندى. مەسىلەن، بۇ، ئاشۇ قۇرۇلتايدا ئېلىنغان قارارلار ھازىرغىچە بىزنىڭ داۋانىڭ يېتەكچى ئىدىيىسى ۋە ۋاز كەچمەس پىرىنسىپلىرىمىز بولۇپ ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. بۇ ئۆزىنىڭكى ھاياتىي كۈچىنى ساقلاپ قېلىۋاتىدۇ. ئەمما ئەپسۇسلىنارلىق يېرى، بۇ تەشكىلىي جەھەتتىن بۇ ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ئۇزۇن ساقلىيالمىدى ئەمدى. تەشكىلىي جەھەتتىن-دە، قانۇن تەستىقى. بۇ ھەقتە، ئەنە ھازىر بۇ ماۋزۇ بولمىغاچقا، ئۇ بىر ئۇزۇن ھېكايە. بىر دە بۇ لىدەرلەرنىڭ، يەنى ئەيسا ئەپەندىمنىڭ يېنىدا مەن خېلى يىللار بولدۇم. شۇنداق. بۇ زىيا سەمىدى، ئۇ دا بۈيۈك ئىنقىلابچى، بۈيۈك ئۇستاز. شۇنداق. مەن 80 ياشقا كىرگەنلىكى مۇناسىۋىتى بىلەن 1994تە شۇنى تەبرىكلىگىلى ئالمۇتاغا ئالاھىدە باردىم. ئۇ يەردە بىر ئىككى ھەپتە چوڭ سۆھبەتلەردە بولدۇق ئابدۇرائۇپ مەخسۇملار بىلەن. بۇ ھېكايىلەرنى يەنە بىر ئىنشائاللا پروگرامما قىلساق، بىر ئارىدا بۇنىڭ تەپسىلاتىنى، نېمە ئۈچۈن تەشكىلىي نېمىسى بولمىدى؟ خوش، خوش. بۇنىڭ چۈنكى مۇھىم سەۋەبلىرى بار. بولدى، بولدى. چۈنكى بەزى قېرىنداشلىرىمىز سوراپتۇ، بۇ ئاكىمىز كىم بولىدۇ؟ بىر ياش بالىلار بولسا كېرەك ھەقىچان. چۈنكى بىز پات-پات مۇشۇنداق ئۆتمۈشنى خاتىرىلەپ تۇرمىساق، مۇشۇ مەمتىمىن ھەزرەتكەمدەك ئۇستازلىرىمىزنى ئېكرانغا چىقىرىپ، ئۆتمۈشىمىزنى كۆپرەك ياشلىرىمىزغا خاتىرىلىتىپ تۇرمىساق، ئۆتمۈشتىن توغرا ساۋاق ئالمىساق، توغرا يەكۈن ئالمىساق، بۇنىڭدىن كېيىنكى بىزنىڭ داۋايىمىزنىڭ تەرەققىياتىغىمۇ نېمە، پايدىسى بولمايدۇ. بىز ئۆتمۈشتە بىزنىڭكى مىللىي ئۇستازلىرىمىزنى، بۇرۇن بۇ داۋانىڭ ئاساسىنى سالغان، بۇنىڭ جاپاسىنى تارتقان نېمىلىرىمىزنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. بۇ مەمتىمىن بۇغرا ھەزرىتىمنىڭكى خوتەن خەلىپىسى، بىزنىڭكى بىر قولىدا قەلەم، بىر قولىدا ئەلەم، مىللىي ئىنقىلابىمىز ئۇستازىمىز. ئۇنىڭ ناھايىتى مەشھۇر بىر گېپى بار. بۇنىڭغا ناھايىتى مەمتىمىن ھەزرەتكەم ياخشى جاۋاب بەردى، بايا ئۆزىنىڭ كەچۈرۈم ئىشلىرى ئارقىلىق. مەمتىمىن بۇغرا دېگەن، بىز ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق. ناھايىتى مەشھۇر بىر سۆز ئەمدى. بىز چەت ئەلگە يەپ ئىچكىلى، جېنىمىزنى باققىلى، جېنىمىزنى قۇتقازغىلى چىقمىدۇق. بىز ئاشۇ قولدىن كەتكەن ۋەتەننى قايتۇرۇۋېلىش، ئۇنىڭ مىللىي مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن چارە-تەدبىر ئىزدەپ چىقتۇق دەپ. ئۇ مەمتىمىن بۇغرا بىرىنچى قېتىم ھىجرەت قىلىپ چىققان ۋاقتىدا ئاشۇ ئافغانىستاندا، ھىندىستاندا پۈتۈن ئاشۇ داۋانىڭكى غېمى بىلەن ئاشۇنداق يۈردى، ئۆمرىنىڭ ئاخىرىغىچە، ئەگەر خاتا ئاداشمىغان بولسام، 65-يىلى شاھادەتكە ئېرىشكەنگە قەدەر نېمە قىلدى. بىزنىڭمۇ بۇ يەردە زىيالىيلىرىمىز، بەزىلەر ئويلايدۇ، بۇ نېمە دەپ چىققان شۇنداق ئېسىل خىزمىتىنى تاشلاپ دەپ، مانا مەمتىمىن ھەزرەتكەم ناھايىتى ئوبدان بۇنىڭغا جاۋاب بەردى دەيدۇ. ئاۋۇ ناھايىتى ماڭا تەسىر قىلدى. ئاشۇ بىر خىتاي بوغالتىرنىڭ قولىدىن ئىمزانى ئېتىپ، مائاشىمنى ئېلىش ناھايىتى ئېغىر كەلگەنتى ماڭا. غۇرۇرۇمغا. مەن ئەمدى بۇ ھەقلەردە، نېمىلەردە كېيىن سۆزلىشىش، ئىنشائاللا پۇرسەت بولسا. چۈنكى تۇنجى قېتىم مەن ھاياتىمدا تۇنجى قېتىم بۇ ھېلىقى يۇتۇب، يەنى تېلېۋىزىيوندا تۇنجى قېتىم چىقىشىم. مەن بۇنداق نېمىلەر، ئىشلارغا بەك ھەۋىسىم يوق. بۇرۇنمۇ تەكلىپ بولغانلاردا مەن نېمە قىلمىدىم، قوبۇلمۇ قىلمىدىم. يەنى سىزنىڭ تەكلىپىڭىزنى قوبۇل قىلدىم، چۈنكى باياتىن سىز دېگەندەك، 92-يىلى، 1992-يىلى ئىستانبۇلدا ئېچىلغان ئاشۇ بۈيۈك شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىدا مېنىڭكى بۈيۈك ھېلىقى باشقىلار قاتارىدا بۈيۈك ئەمگىكىم كەچكەن كىشىلەردىن بىرى مەن. شۇ قۇرۇلتاينىڭكى داۋامى دېسەك بولىدۇ بۈگۈنكى قۇرۇلتاينى. شۇڭا بۇ قۇرۇلتاينى مەن قوللايمەن. ئۆزۈمنىڭ كۆز قارىچۇقىدەك كۆرىمەن. بىزنىڭ بىر تەشكىلاتىمىز، دۇنيادا ئېتىراپ قىلغان بىر تەشكىلاتىمىز. ئىنىمىز دولقۇنمۇ كېچە-كۈندۈز يۈگۈرۈپ يۈرۈۋاتىدۇ. سىلەر ئىشلەۋاتىسىلەر. بۇرۇنمۇ كۆپ ھېلىقى نېمىلەرگە، بوھتانلارغا، ھاقارەتلەرگە، تىل ئاھانەتلەرگە قالدىڭلار. ئەمما ھېچ تىز پۈكمەستىن، يۈزۈڭلارغا تۈكۈرسە، يۈزۈڭدىكى تۈكۈرۈكنى ھېلىقى ئېتىۋېتىپ، خەقلەر تىللىسا ئاڭلىماسلىققا سېلىپ دېگەندەك ماشۇ يەرگىچە كەلدىڭلار. بۇ ئىنساننى تەسىرلەندۈرىدۇ. بۈگۈنمۇ پۈتۈن دۇنيادىن سىلەرنى ئىزدەۋاتىدۇ. سىلەر بىلەن ھېلىقى مۇھاتەپ بولۇۋاتىدۇ دۇنيا. شۇڭا مەن سۆيۈندۈم. تامام دېدىم. رەھمەت. بىردە مەن بۇ نېمىگە چىقماسلىق نېمىسىنى بۈگۈن سىزگە دەي. سىر بۇ. خوش. بۇ رادىيو قۇرۇلدى ئامېرىكىدا. خوش. ئىلك شۇ تۇنجى قۇرۇلغان ۋاقتىدا بىر ئىككى قېتىم رېپورتاژ بەردىم. شۇ ۋاقتىدا رادىيودا ئىشلىگەن، كېيىن مېنىڭكى بۇلار ھېلىقى ئىزدىمىدى، نېمە قىلمىدىم. كېيىن شۇ رادىيودىن بىرسى ماڭا شۇنداق دېدى. سىزنى نېمە قىلمىدۇق، چاقىرالمىدۇق، چۈنكى ئامېرىكىلىقلار بۇ ئادەمنى نېمىشقا ئامېرىكا نېمىگە چىقىرىسىلەر؟ دېدى. دېدى. ئامېرىكىلار دېدىمۇ يا ئۆزى دېدىمۇ بىلمەيمەن. مەن دېدىم، يا مەن رادىيودا چىقاي دەپ، يەنى ئاۋاز بېرەي دەپ، مەنمۇ تەلەپ قىلدىم. تەلەپنى سىلەر قىلدىڭلار. ئو زامان 2000، مۇشۇنى تام تېررورىست دەپ، ئاشۇنى قىلىۋاتقان 2003، 2004-يىللار. ھەتتا بۇ نېمىگە، ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، ئامېرىكىغا بۇلار 3 يىل ئاشۇ ۋاشىنگتوندا، نيۇ يوركتا يېتىپ، پۇل خەجلەپ، مېنى ئاشۇ خەلقئارا تېررورىست لىستىسىغا ئالدۇرالماي، ئاخىرى كەتتى. بۇ، شۇ ئامېرىكىلىقلار كېيىن ماڭا شۇ خەۋەرنى يەتكۈزدى. بۇ راست، مەنمۇ كۆپ ئاڭلىغان بۇ ھەقتە. ئامېرىكا، بۇ خىتاينىڭ، شۇنداق خىتايلار نېمە قىلدى، ئەمما ئامېرىكىمۇ ئالمىدى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ بۇ تېررورىست ئىسمىنى ھەم تەشكىلات بۇنداق نېمىلەرنى ئېلىشقا بىزدە ھېچقانداق قولۇڭلاردا نېمە يوق. بىز ھېلىقى بىر زالىم ھاكىمىيەتكە قارشى ئىسيان قىلغان بىرسىنى ھېلىقى خەلقئارا تېررورىزم بىلەن ئالاقىسى بولمىسا، بىز ئۇنى ھېلىقى خەلقئارا تېررورىست نېمىسىگە كىرگۈزەلمەيمىز دېگەننى بىلەن كىرگۈزمەپتۇ. شۇنىڭ بىلەن مەن دېدىم، يا بۇلارنىڭكى ھېلىقى تېلېۋىزىيونغا، چۈنكى مېنىڭ بۇنداق ھەۋىسىم يوق، يەنى تېلېۋىزىيونغا چىقىش، گېزىتكە چىقىش. پىكرىمنى زاتەن مەن تۈركچە يېزىۋاتىمەن، ئەمما ئۇيغۇرچىدا شۇ مەجبۇر قالغاندا بەزى گەپلەرنى ئاڭلىتىشقا، ئەمدى ئۇيغۇرلارمۇ مۇشۇ نەرسىلەرنى بىلسە بولاتتى دېگەن ۋاقتىمدا ئۇيغۇرچە يازىمەن. بۈگۈن سىز بىلەن پاراڭلىشىپ بىراز سۆھبىتىمىز داۋام قىلدى. ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن يەنە داۋام قىلسا. چۈنكى بەزىلىرى، مەسىلەن، بىر-بىرى بىلەن جېدەل قىلىدىغان، بۈگۈن ئۇنى تىللىتىپ، ئەتىسى باشقا بىرىنى چاقىرىپ، بىرىنى تىللىتىدىغان ئاشۇنداق پروگراممىلارمۇ باركەن. ئۇلار زىيان بېرىدىغان پروگرامما. ئەلۋەتتە، مەنمۇ پروگراممىنىڭ بېشىدا دەپ ئۆتتۈم. بۇ يەردە يەنە تەكرارلاپ قوياي، مەن نەزەرەت ئاكام دېدى، بىز، ئەلۋەتتە بىزمۇ دېدۇق، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئاخبارات ۋاسىتىلىرى، تور تېلېۋىزىيەلىرى، ھېچقانداق بىر ئاخبارات ۋاسىتىلىرى ئىچكى ئىختىلاپ، ئىچكى زىددىيەت، ئىچكى توقۇنۇشلارغا كىرمەيدۇ. بىزنىڭ ھۇجۇم نىشانىمىز مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ۋە بىز مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئاچىمىز دەپ، نەزەرەت ئاكامنىڭكى ئاتايىتىن بۇ بىزنىڭ تەكلىپىمىزنى رەت قىلماي، بۇ تۇنجى قېتىم نەزەرەت ئاكامنىڭكى بۇ ئېكرانغا نەق مەيدان سۆھبىتىگە چىقىپ قاتنىشىپ بەرگەنلىكى بىز ئۈچۈن ھەقىقەتەن بىر شەرەپ بەردى، بىزگىمۇ ئىلھام بەردى، بىراز مەدەت بەردى. ھەقىقەتەن بۇ مەلۇم مەنىدە ئېيتقان ۋاقتىدا بىزگە بېرىلگەن ناھايىتى چوڭ بىر مەنىۋى جەھەتتىكى بىر دەستەك. چۈنكى مۇشۇنداق ئۇستازلىرىمىزنىڭكى مەنىۋى جەھەتتىكى قوللىشىغا، دەستىكىگە ئېھتىياجىمىز بار. بىز تېخىمۇ كۈچ ئالىمىز بۇلاردىن. مەمتى نەزەرەتكە ئاخىرىدا سىزدىن شۇنى سورىماقچى، ئىنشاللا بايام دېدىڭىز، ناھايىتى سىزنىڭكى كۈرەش تارىخىڭىز ئەمدى نەچچە بىر رومان يازسىمۇ ئازلىق قىلىدۇ. مۇشۇ ھىجرەتتىكى سىزنىڭ كۈرەش تارىخىڭىز ئىنشاللا بىز توختىلىمىز يەنە بۇ ھەقتە. مەخسۇس بۇنىڭدىكى پات-پات كۆرۈشۈپ، سۆھبەتلىشىپ تۇرىمىز. بۇ ئاخىرىدا شۇنى سورىماقچى، ئەمدى بۇ، مەسىلەن، ھازىر بىزنىڭكى قەدىرلىك، ھۆرمەتلىك مىللىي ئۇستازلىرىمىزدىن يازغۇچى، ئەدىب ۋە شائىرىمىز ئابلىكىم باقى ئىلتەبىر ئەپەندىمنىڭ يېقىندا ئامېرىكىدا ئەدەبىي ھاياتىنى خاتىرىلەش بىر پائالىيەت ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەت ناھايىتى ئوبدان كەچتى. ۋە شەرقىي تۈركىستان خەلقى نامىدىن شۇ مۇراسىمدا ئابلىكىم باقى ئىلتەبىر ئۇستازىمىزغا شەرقىي تۈركىستان ئىستىقلال مېدالى تەقدىم قىلىندى، تون تەقدىم قىلىندى. ئەمدى ئابلىكىم باقى ئىلتەبىر ئۇستازىمىز تۈركىيەگە ھىجرەت قىلىپ چىققاندىن تارتىپ سىز بىلەن ناھايىتى يېقىن بىر سەپداش ئەمدى. نۇرغۇن تەشكىلىي ئىشلاردا بولسۇن، مەيلى باشقا جەھەتلەردە بولسۇن، ھەم شەخسىي دوستلۇقتا بولسۇن ۋە ياكى كۈرەش، مۇجادىلە جەھەتتىن بولسۇن. شۇڭا ئەمدى ئاخىرى سىزدىن سورىماقچى، سىز مۇشۇ ئابلىكىم ئاكامنىڭ ئەڭ يېقىن سەپدىشى بولۇش سۈپىتىڭىزدە ئابلىكىم باقى ئاكامنىڭكى بۇ ھاياتىغا قانداق بىر باھا بېرىسىز؟ مەن بۇ ئابلىكىمنىڭكى كېيىنكى كۈنلەردە بىراز كېسەل بولۇپ، كېسەل بىلەن مۇجادىلە قىلىۋاتقانلىقىنى ئاڭلاپ ئۈزۈلدۈم. ئۇ ئامېرىكىدا بەرگەن نېمە، مۇكاپاتنىمۇ مەن ۋىدېئوسىنى كۆردۈم. خوش. ئابلىكىمگە ساغلىق، ئۇزۇن ئۆمۈر تىلەيمەن. ئائىلىچە بىز ئانا ئارىلىشىپ يېقىن ئۆتكەن. ئابلىكىم كۆڭلى تۈز، ياخشى بىر يىگىت، ھەم ناھايىتى پائالىيەتچى. ئۈرۈمچىدە بىز ياخشى بىلىشىمىز. ئۈرۈمچىدىمۇ مېنىڭكى شۇ ئۆيىگە جەسىتى كىرەلىگەن بالا دېگەن بىر ئوچېركنى شۇ بىرىنچى نېمىسىدە بېرىپ، شۇنى باھالاشتا بىرىنچى قىلىپ باھالاپتىكەن. ئۇنى باشقىلار شۇ باسما دېسىمۇ، ئۇنى قىلماي، شۇ جاسارەت قىلىپ باسقان. ھەتتا ئابلىكىم مۇشۇ تۈركىيەدىن بېرى، 82، 83 ھەرھالدا، 84مۇ، بىر تىجارەتچى بېرىپ، شۇ يەردە بىر ئىش قۇرغان ۋاقتىدا، تۈركىيە بايرىقى بىلەن خىتاي بايرىقىنى بىر يەردە قويۇپ، رەسىمىنى تارتىپ، مەخسۇس شۇنى تونۇشتۇرغان تۈركىيە بايرىقىنى. يەنى تۈركىيەنىڭ، چۈنكى تۈركىيە بايرىقىنى كۆرۈشمۇ بىر، يەنى بىز ئۈچۈن ھاياجانلاندۇرىدىغان بىر ئىشتى. يەنى كۆپ ياخشى خىزمەتلەرنى قىلغان. بۇ يۇرت تېشىغا چىققاندىن كېيىنمۇ ئائىلىچە ئارىلاشتۇق، ياخشى ئۆتتۇق. قىزلىرىمۇ ناھايىتى ياخشى ئوقۇدى. قىزى ئەلپىدار ھارۋاردنى ئوقۇپتۇ. ئۇ يەرنى پۈتتۈرگەنلىكىدىن مەنمۇ ناھايىتى كۆپ غۇرۇر تۇيدۇم، چۈنكى ئۆزۈمنىڭكى قىزلىرىدەك، ئۆزۈمنىڭ بالىلىرىدەك كۆرەتتىم. مېنىڭ ئوغلۇم شۇ نېمىدە، بوستوندا، نيۇ ھەمشېردا ئوقۇدى. ئۇ زامانلاردا بېرىپ، مېنىڭكى ئايالىم بىلەن ئۆيگە چاقىرىپتۇ، كۆرۈشۈپتۇ. ئەمدى بۇلار نېمىگە، ۋاشىنگتونغا بارالمىدى، ئەمما ئەلپىدارلار بىلەن. ئابلىكىم بۇ يەرگە كەلگەندە كېلەتتى، كېيىن كەلگەندە بىرى كۆرۈشمە دېگەن بولسا كېرەك. ئابلىكىمنى ئۆيگە چاقىرساممۇ، مەن بىلەنمۇ كۆرۈشمەي، مەندىن قېچىپ يۈردى. ئۈزۈلدۈم يەنى. مېنىڭ ئابلىكىمگە ھېچقانداق ئېھتىياجىم يوق. ھېچبىر زامان ئېھتىياجىممۇ بولمىدى. ئەمما ياخشى كۆرىمەن، دوست. بىر-بىرىمىزنى سېغىنىمىز. ئەمما بۇمۇ ئابلىكىمنىڭ ئۆزىنىڭ ئىرادىسى ئەمەستى. شۇنداق. مەن ئۆيدە باشقىلارنىمۇ چاقىرىپ، تەييارلىق قىلىپ ئولتۇرۇپتىمەن. ئابلىكىم باشقا بىرسى نېمىسىگە كىرىپ، مەن چاقىرىپ قويغان ھالدا كەلمەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ئالاقىمىز ئۈزۈلۈپ قالدى. بەلكىم ئابلىكىمنىڭكى قۇلىقىنى، چۈنكى ئابلىكىم كۆڭلى تۈز بىرى. شۇنداق. ھەر زامان بىرلىرىنىڭكى ھېلىقى قوماندىسى ئاستىغا كىرىپ قالىدۇ بىلە-بىلمەي. شۇڭا ئالاقىمىز ئۈزۈلۈپ قالدى. ئەمما ئابلىكىم ئىجتىمائىي مۇناسىۋىتى ناھايىتى ياخشى. ئىنسانلارغا ياخشىلىق قىلىشنى ئىستەيدىغان. كۆڭلىدە ھېچبىر زامان يامانلىق يوق. شۇنداق. مەن بىلەن كۆرۈشمىگەنلىكىنى مەن ئابلىكىمدىن كۆرمەيمەن. يەنى ئىستانبۇلغا كېلىپ، مەن بىلەن كۆرۈشمەي، مەن سېغىندىم. شۇڭا ئىستىدىم ئابلىكىم بىلەن كۆرۈشمەكنى. مەن ئۇنىڭدىن ھېلىقى مەن كەمسىتىلگەنلىكنى ھېس قىلمايمەن. چۈنكى دوستلۇقنىڭ كېرىكى ئۇ. بۇ يەرگە ماڭا، يەنى ئىستانبۇلغا كەلگەندىن كېيىن بىزگە مېھمان. بىز مېھمان قىلىپ، ئۇ ياق بۇ ياقنى كەزدۈرۈپ، بىللە سۆھبەت قىلىپ، كونا دوستىمىز. شۇڭا مەنمۇ نېمە قىلمىدىم، يەنى ئىزدىمىدىم، ئىزدىيەلمىدىم. ئەمما ئائىلىچە ياخشى كۆرىمىز. بولۇپمۇ مەن ئابلىكىمنى ياخشى كۆرىمەن، قەلبى تېمىز. ئۇمۇ ئۆمرى بويى ۋەتەن، مىللەت ئۈچۈن بارلىقىنى بېغىشلىغان. ئەمما شۇ ئادەم ۋاقىتتا ئىشلىدى. ھېچكىمگە زەرەر يوق ئابلىكىمنىڭ ئەسلىدە. شۇنداق، شۇنداق. ھېچكىمگە بىر، يەنى، زەرەرى يوق. يەنى پايدىسى بار بىرى. يەنى ئابلىكىمنى مەنمۇ چوق ئۈزۈلدۈم، يەنى. يەنى بۇ كېسەللىك سەۋەبىدىن، ئىنشائاللا بىر تېلېفون قىلىپ ئۆزىنى دە كەچمىش بولسۇن، ئاللا شىپالىق بەرسۇن تىلەيمەن. يەنە ئامىن. ئېكراندىن بولسىمۇ ئاللا شىپالىق بەرسۇن ئابلىكىمگە. ئۇزۇن ئۆمۈر بەرسۇن. ئائىلىسىدىكى، ئائىلىسىگە، ھەممىسىگە سالام دەيمەن. ئامىن، ئامىن. مەمتىمىن ھەزرەتكە، بۈگۈن تۇنجى سۆھبىتىمىزنى ناھايىتى ئوبدان باشلىۋالدۇق. ھەر ھالدا ياخشى بىر پاراڭ سۆھبەت بولدى. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن سىزنى قويۇۋەتمەي، پات-پات ياشلىرىمىزغا سىزنىڭ كۈرەش سەرگۈزەشتلىرىڭىز، چەت ئەلدىكى مۇجادىلە ھاياتىڭىز ۋە سىزنىڭكى ئەسەرلىرىڭىز، دۇنيا قارىشىڭىز ھەققىدە تۈرلۈك مەزمۇنلاردا ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن كۆپرەك سۆھبەت، يۈز كۆرۈشۈپ سۆھبەت ئۆتكۈزۈپ تۇرىمىز. بۈگۈن ئاتايتەن بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭكى تەكلىپىنى رەت قىلماي، بىزنى خىجالەتچىلىك قويماي، بۇنىڭغا ماقۇل بولۇپ، بىزنىڭكى سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭىز بىز ئۈچۈن بىر شەرەپ بولدى، پەخىرلەندۇق. بۇنىڭدىن بىر ئىلھام ئالدۇق، كۈچ ئالدۇق. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن يەنە كۆپرەك كۆرۈشۈپ تۇرىمىز. سىزگە تەكرار-تەكرار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى نامىدىن تەكرار مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن ۋە خەيرلىك ئاخشاملار، خەيرلىك كېچىلەر تىلەيمەن. سىزگە كۆپ رەھمەت. رەھمەت. ئاللاغا ئامانەت. خۇدايىم ھەممىڭىزگە سالام. ئىنشائاللا ئۇيغۇر مىللىتى خوش. ھېچبىر زامان روھىنى چۈشۈرمەسلىكى لازىم. بىز چوقۇم قۇتۇلىمىز. ئىنشائاللا. ئەمما بەلكى ئەتە، بەلكى ئەتىدىنمۇ يېقىن. ئىنشائاللا. رەھمەت، ھەزرەتكە. دېگەن ئىشەنچ بىلەن ھېچبىر زامان روھىمىزنى چۈشۈرمەيمىز. يەنى، ئىنشائاللا. ھەممەيلەنگە، سىلەرگە سالام، ھەممەيلەنگە سالام. ۋەئەلەيكۇم ئەسسالام، ۋەئەلەيكۇم ئەسسالام. ما خوش، مەمتىمىن ھەزرەتكە. ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، سىلەرنىڭ كۆرۈۋاتقىنىڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن باشقۇرۇلۇۋاتقان تور تېلېۋىزىيەسىنىڭكى نەق مەيدان پروگراممىسى، ئەزىز قېرىنداشلار. بۈگۈنكى بىز نەق مەيدان سۆھبەت پروگراممىمىزنى سىلەرمۇ بايا يۇقىرىدا كۆردۈڭلار. بىزنىڭكى پېشقەدەم مىللىي ئىنقىلابچىمىز ۋە مىللىي ئۇستازلىرىمىزدىن بىرى بولغان بىزنىڭ يازغۇچى، ئەدىبىمىز ۋە سېنارىستىمىز مەمتىمىن ھەزرەت ئەپەندىم بىلەن بولدى بۈگۈنكى سۆھبىتىمىز. ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن مەمتىمىن ھەزرەت ئاكىمىز بىلەن يەنە باشقا تېمىلاردا بۇنىڭدىن كېيىن پات-پات سۆھبەتلەرنى ئېلىپ بارىمىز، ئەزىز قېرىنداشلار. بەزى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن سىلەرنىڭكى بەزى سورىغان سوئالىڭلارغا ۋاقتىدا يېتەرلىك جاۋاب بېرەلمىدۇق. ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن بىز سىلەرنىڭكى سورىغان تۈرلۈك سوئاللىرىڭلارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. سىلەرمۇ بۇ ئېكراندا كۆرۈنۈپ تۇرغان ۋاتساپ نومۇرى ئارقىلىق، ئەزىز قېرىنداشلار، نەق مەيدانغا تېلېفون قىلىپ، نەق مەيدانغا باغلىنىپ، بىزنىڭكى نەق مەيدان سۆھبىتىمىزگە قاتنىشالايسىلەر. يەنە مۇشۇ يەردە دەپ قوياي، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭكى ئۆتكەن ئايدىن باشلاپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشۋىقات ئۇچۇر مەركىزى تەرىپىدىن باشقۇرۇلۇۋاتقان تور تېلېۋىزىيەسىدە ھەپتىلىك خەۋەرلەر پروگراممىسىنى يولغا قويغان. ھەر يەكشەنبە كۈنى بىز ھەپتىلىك خەۋەرلەر پروگراممىسىنى يولغا قويۇۋاتىمىز ۋە مۇشۇ ئېكران ئارقىلىقمۇ بىز نەق مەيدان پروگراممىسى ئارقىلىق سىلەرنى بۇنىڭدىن كېيىن خىتاي ۋەزىيىتى، شەرقىي تۈركىستان ۋەزىيىتى ۋە ئۇيغۇر داۋاسىنىڭ تەرەققىيات يۆنىلىشىگە مۇناسىۋەتلىك يېڭى ئۇچۇرلار بىلەن، يېڭى خەۋەرلەر بىلەن ۋاقتى-ۋاقتىدا تەمىنلەپ تۇرۇشقا كاپىللىق قىلىمىز. ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە مۇشۇنى ئەسكەرتىپ قويغۇم كەلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تور تېلېۋىزىيەسى جىددىي بىر قۇرۇلۇش. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئورگان تېلېۋىزىيەسى. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭمۇ سورىغان سوئاللاردا بىراز جىددىي بولۇشىنى، بىراز ئەستايىدىل بولۇشىنى بىز بۇ يەردە ئۈمىد قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. بۇ يەردە ئۆكتىچىلىك، بۇ يەردە ناھايىتى ياخشى بىر نەرسە. ئۆكتىچىلىك دېگەن بىر دۆلەتتە، ھەممە دۆلەتتە بار. ئۆكتىچىلىك دېگەنلىك نوقۇل ھالدا قارشى تەرەپكە ھۇجۇم قىلىش، تۆھمەت قىلىش، تىللاش، ھاقارەت قىلىش ئەمەس. ئۆكتىچىلىك قارشى تەرەپنىڭكى خاتالىقىنى كۆرسىتىپ بېرىش ۋە قارشى تەرەپنىڭكى خاتالىقىنى تۈزىتىشىگە ياردەم بېرىش، بۇ ئۆكتىچىلىك بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇڭا بىز ئۆكتىچىلىكنى بىز ھەرگىزمۇ بۇ باشقىلارغا ھۇجۇم قىلىش، ئۆكتەملىك، مۇتتەھەملىك، جەڭ-جېدەل قىلىش دەپ چۈشەنسەك، بۇ ناھايىتى خاتا چۈشەنگەن بولىمىز. چۈنكى پۈتۈن دۆلەتلەردە، غەرب دېموكراتىك دۆلەتلىرىدە ئۆكتىچى پارتىيەلەر بار. سىلەرمۇ كۆردۈڭلار، كۆرۈۋاتىسىلەر. بۇ ئۆكتىچى پارتىيەلەرمۇ شۇ دۆلەت، شۇ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەلەرنىڭكى خاتالىقلىرىنى، يېتىشسىزلىكلىرىنى كۆرسىتىپ بېرىدۇ ۋە شۇ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەلەرگە دۆلەتنى يەنىمۇ ھەر قايسى ساھەلەردە يەنىمۇ ياخشى ئىدارە قىلىشنىڭكى چارە-تەدبىرلىرىنى ھەققىدە تەكلىپ، پىلان، پروگراممىلىرىنى بىلەن تەمىنلەيدۇ ئەمدى. نوقۇل ھالدا كەچكىچە، ئەتىگەندىن كەچكىچە ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنى سۆكەپ ئولتۇرمايدۇ. ئۇلارغا ھاقارەت ياغدۇرۇپ ئولتۇرمايدۇ. شۇڭا بۇنىمۇ ئەسكەرتىپ قوياي. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تور تېلېۋىزىيەسى جىددىي بىر قۇرۇلۇش. سوئال سورىغان ۋاقتىدىمۇ سوئالىڭلارنىڭ بىراز جىددىي بولۇشىنى ۋە ئىنسانلارنىڭكى ھەق ۋە ھوقۇقلىرىغا ھۆرمەت قىلغان ئاساستا بولۇشىنى ئارزۇ قىلىمەن، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ بىلەن، ئەزىز قېرىنداشلار، بۈگۈن ئاتايىتىن ۋاقتىڭلارنى سەرپ قىلىپ، بۈگۈنكى سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن سىلەرگە تەكرار-تەكرار، ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلىرىمىزغا تەكرار مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن ۋە ھەممىڭلارغا خەيرلىك كېچىلەر تىلەيمەن. جانابى ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن، ئەزىز قېرىنداشلار. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار، خەير خوش.